መጀመሪያ ከም ዘይትውዕሉ ብዋጣ ባህ ጅምር ዝሓር ናብ ኣድሚል ዋላህኒ እቲ ኣበርክቶ ኣብ ቦትኡ ሃልዩ ቁርብ ንዓይ ሕርክር ክዝበላኒ ናልባት ድሕዘይልካዮን ኮይንካ ተጋጊኻ ኢካ ትልካን እኽሪ ንዓይ ሓንቲ ብናት ሕጂ ከም ሰማዐይ ንዓይ ርአ እቲ ናት ከምሰይሲ ብሰማዓት ከም ይስማዕ እዩ ኣነ ብክዱኸን ቦይ ንሪዮ መንግስቲ ኤርትራ ፕሮቶኮል ኣለዎ ኣይብልን የብሉን ኣይብልካን ኣለዎ ኣይብልን ምክንያቱ ተጋደልቲ እዮም እዚኣ ንፅርቲ ኮይና ተረኣያትኒ ምክንያት ታይቲ ፕሮቶኮል ተጋዳላይ ምዃን ፕሮቶኮል ይክልክለካ ድዩ ኣነ ከምሰብ መትከል ኣብ ተፈላለየ ሜዳታት ብፍላይ ፍላይ ካብቲ ድሕሪ ምስ ናይ ካርተር ኮንፈረንስ ድርኤኮ ብጭቡጥ ኣሎ ለዚ ዝኮነ ውድብ ዝኮነ ክሳዕሲ ከስርሖ ዝክእል ፕሮቶኮል ኣሎ እዚኣ ተቀዳሚት እያ ቀንዲቶ እዩ ታይቲ ከዓ ኦብዘርቨሽን እያ ናይ ኣባህላት ኮንተ ኣይ ሰማዓይ ብሓፈሻ ናይ ሰብዓታት መቃልሕ መልስ ኣሎ ኣብ ናይ ሰብዓታት ዝነበረ ተጋደልቲ ብዛዕባ ማሕበረ ቁጠባ ኣብ ማሕበረ ቁጠባ ነንቲ ኣቶማቴት ኣምሳ ብ ማሕበርነት ኢልካ ምስ ካለ ሶሻል ማሕበረ ቁጠባ ኹን ንሱ ብኣሉታ ግምግምካ ብዝናጀ ትነፅሮ ከለካ ከምኡ ገምጋም እዩ ደስብ ጂ ንዓይ እንታይ ምበልኩነ ክንፋለቲ ኣብ ትዕዝብ ትካ ይኹም ዝቃወ ኣቃርባ ንኣብነት ኣብ ሽዑኡ ዝነበረ እዚ ተራ ናይ ሓፋሽ ህዝባዊ ምምሕዳር ዝምድና ሓፋሽን ህዝብን ኢዝ ፓርት ኦፍ ኢት ሕጂ ልክዕ ከምናተ የርኣይ ኹም ክብለካ ዘሎ ግን እንታይ ኢሉ ክቀረበ ካብ ተጋደልቲ ከምከስምዕ ብዙሓት ተጋደልቲ ክትብል ትኽእል ምበልኩነ ገለ ተጋደልቲ ንዓካ ትብኛ ክብለካ ይክእል ግን ኣነ ጥንቅቆል ቃላት ኣሎ ናይ ፖለቲካ ገለ ተጋደልቲ እዛሓቶ የመላዓልኳ ብዙሓት ተጋደልቲ እዛሕቶ ዚኣ የመላዓልኳ ግን ካተስምዕ ግን ኣሉታ መድያት እያ ተስምዕ ኣነ ከዓ ብዙሕ ኣሎ እቲ ከብታት ሕጂ እውን ንጥቀመሉ ሓንቲ ካ ኣብዛ ናይ ኮቪድ ድዕወትና ዝምድና ናይ ሓፋሽ ምስ ህዝባዊ ግንባር ዝምድና ናይ ሓፋሽ ምስ መንግስቲ ኤርትራ ናይ ሰብዓታት ኣተሓስባ እዩ ኣብቶም ፖሊቲ መከረስና ኣለዉ እጂ ኣብቲ ቃርባስ ብዙሓት ትብላ ምሳ እዚኣ እውን ክዝሕር ክረክላትኒ ተቐንዲ ግን ተቐዳመይት እያ ምስኻ ወዲ ኣብ ናይ ኣድሚ ኣብዛ ናይ እዛ ገዛ ግን ስጋዕ ሕጂ ተዋሕጠትለይ ሰነይና ዘለና ሕጂ ናይ መዓልቲ ሰማዕታት ፅባዕ ከዓ ኮቪድ መቐፀልቲ ኣሎ ሕጂ ሲ እንታይ ህፁፅ ተረኪቡ ኣድሚን እዚ ንበቃቀል ኣርእስቲ ኣብዚ መዓልቲ ሲ ከተመሓልፎ ዶ ኣይመኽኣልኩምን ምክንያቱ እዚ ኣይካየዳ ክብል ዘለኹ ስጋዕ ሕጂ ግን ኣይተረኣያኒ እንታይ እዩ ወርሒ ሰነ ንርእሱ ክቡር እዩ ለዛ 24 ሃርስ ታይም ካዓ ካል ክሳያት ኣለና ሕጂ ካልእ ንካየ ዘሎስ ስምታይ ናብዚ ልዕሊ 24 ሰባት ሲ ጌጋ ከይብለኩም ስለ ዘይፈልጦ ከምሪኢ ከ ሓልፋ ዘለግን እንታይ ናቱ ፅፅነት ከምዚ ዓይነት ኣኼባ ወዲአ ይቀኒለይ ኣውሎ ፅቡቅ ቨሪ ዲፕሎማቲክ ፅቡቅ ተኣለየ ኣለካ ክፊት ኣብ ወዲ ማይክሪ ታንክዩ ያታ እያ ናይ ባዕኪ የቀኒ እዚኣ ሓንቲ ሒዝካ ክትከውን ሪምና ተስፋ ገብር ስለምንታይ ሕጂ ኣብ ካልእ ግዜ ተገብረን ናይ ኣብታሩ ምሕቶ ተዓተት ሒዝካ ኣለካ ማለት እዩ ግራይት ንክድ ሳልሕ መኪ ቅድሚ ሳልሕ መኪ ግን ያሚ ጂ እንተለካ ኮንካ ያሚ ጂ ኢትካሓፈብሎ ሞ ያሚ ጂ ያሚ ጂ ቢልካንክድሕቶሪኢቶ ከይከውንወጣባ እንታይ መስለካ ህዝቢ ኤርትራ ብሓንቲ ትርግታ እዩ ዝኸይድ ሓንቲ ህዝቢ ሓንቲ ርግታ ኣብዚ ግዜ እዚ ግንያሚ ሓቲትካ እንዲካ ከውርደካ ሶሪ ተነጢርካ መሲል እኒአ ኣስጊረካ እሞ ይቅሬታ ሓንሳብ ሓንቲ ዘይሓተትሎ ሳልሕ መኪ ሳልሕ መኪ ንክድ ስለቲ ምፅማምካ ነመስግን ሳልሕ መኪ እዞም ኣብ ሪጋ ዘለኹም ስለቲ ምፅማምኩም ብጣዕሚ እንዳመስገና ኢና ትስምዕ ኣለኺ ንክድ ከመይ ኣለኹም ሰላም ሰላም መጀመርያ ብሪብና ኣድሚን ስለዝኮነ ሕቶለኒ ኣጋጣሚ ዝቅድመ ዝፀንሐ ወዲ ሓቲትዋ ስለምንታይ ኣብዚ ረዚም ዕለት እዛ ኣርእስቲ መሪፅካ ካልእ መዓልቲ ዘይምረፅ ናተይ ሕቶ ኣውን ነራ ምስኣ ብኣጋጣሚ ቅድሚ ሕጂ እውን
عبد ناي مبل زحلفة اكتشن عصر تعتن أفنقل ناي رأس ولد مكيال سلومن أر استمتهم لك عتعلت عصرته فنقل ستحزت الله تزربوا عيلو عجبين سلام انت يا خمزة عينت كنتات أدهو بزيق برالو انت أر استي مستقزين اوانا مستقزين تاريخم دي زامن ازن حطو كلتين عقا خالا اي مريمنا بزوح جزيك الزهرب كله كم زي ناي أنا النت يرئي أنا النت كأني ودك أتي دمس تحتنا عند حرازة وتركع زيادة تخبر أبزر أربو كمان يلن كم زروم يلن شنكم تحفكم ده يدخلوا يوتيوب سبل كتجبرو زي يدخلوا ناي فيسبوك أم قلتي أب فيسبوك تعفرو نسخة مهور تخلطها كابتة مرتخة أكافلهم عندنا نتهم كم زوج زلوا خا بتصرف عتم الصلاة سلم تأخ سلذي إذا أنا نت سلم تأخ كل زي تزوجت رؤياتو إتش من أي حزب وجمبار إتش هجدف زوج زلوا حزب وجمبار أنا نت تمكحتي جهرة بدعي أي بهلوني زي بهلو سلذي خونة إذا إتش من زي كبير شم حيسك كم عينات مزوجتار جوب سلذي خونة إذا حتى زك مسلي تمرئتهم حتىنا نا ودت أباخ حلف ودبزح حتي ملي حتي توما يوم أنا كحتى دلي دلخو مجمرة الرما زرار وانا مزراب كلت كل وكله that's why سبت تنكيفو أكم زعينة أدي سلازي ندح الحجة زي كم زعينة كده جم يقولون عن تبين ولا تقصد زخنا أنا خابتن هرت زخنا كسم عي كونان كزارب ولا عي كونانسي كسم عي دفن فنني حجي أبعد ما خبز خونا جنب زوج سلة زارب ناي بوليتيكات زارب أي خ سلة تقول أنا خ حتى كذا اللي بأخبرات كأبعد ما خ زاربات رأي دكوني إرتاع بجبر سلة دمتت زاربات رأي سلة دكوني سلة زارب تزجبر كاي جبنو سلة فلد يقريت عند حرحتك بجبر خ أنا هزبي إرتاع كتكحشو أنت هجرك حتى كذا اللي انتو حدي أما عطل سمعتات شمعت طول لعده كبر هزبي أتراس لزخوني محقاس دراس وقت بعق محاخة تحقز دو مخنياتو ماكينا قزي ايه قزا قزي ايه سلا تبلنا بركاس راحو كم ذلكا سلا تبلنا ذلخا كله أبزمي أبز دقير اللوغما بعق مو اتي نايبحاك إبهاجر بهزبن زقدس سدراس وقت حب حب سنكلان حقز طفل مع السماء تاتن أبع مع تنات نتن كأ أبتكبر تاتر أبت تساتف ده قلة قلة خابو ولا خلو تزيقني تقولنا دون كل قوانين بع يمرت مكنياتو مستخلو تزاربو زربات راين حكوينو دبر تدي بلو ترجم يقولو ذات واي سبق عن تاي زربات راين كل جزي كل مس بوليتيكا زاربي سلفلني قال مثلا غبؤن كل اللي كتقلص عليه مخنياته غب مثلا يخقالس الكاسله تزارب او اخت برحل يدني قال اي ابو زرار بخا ستيت اوف ايمرجنسي ات محدد المحاضر دلا ايركا ما اسيا بي ستيت ايمرجنسي ستيت اوف ايمرجنسي كمحاضر ايركا حتى خير بزح سلفن جنبار الون فلا خايت فلت أنخا كتبرها لنا قال تجاد وقت لكم محلكم عن تبايا بهواني روح حتتواني رو على عيسى تجاد التسداس وقت لكم محلكم قد فيكم ما مطيخم أليمكم نحضرت أليمكم تلك تجاد لا يجبوا جيرون بحرمتي عبد خان عالم كنبر مثلا لو نتم زخود عبوا لينت كتجاربهم عند حد أبرد دربيهم كيدهم إيوه قوم إلك خذارب جن أي متجبئ أنت سلام إنت قوم إلك مخنياته تجادل أي أي محلان بدليتن بولن تاني تجاديرو برد حيزن دحر كيدو حضرت علي ملا أبجد لجن نعاس داس وقت الكام حالي إلك مجدال أي نبرة كل ز تجادلة بدليتن بولن تاني تجاديرو سلازي نزنا جرزك تفلاليو إقبال منال بات وارسايكم حلو خلوه
نتي تغادلاي دمص اللهم نتي حدر نتا هاجر زركبوم كيطلمو ازي حدش اغاوب كمحلو تغديدو اب قدلكن محلا سغاس وقت لكم محل زب قدلي نبرن كونتراكت تاع ايكونومي تغادلاي توهيبو كبل دالي كلاي افتا انتو بيز ولتا غول تداغاغا مغزي انون كان تسمعيو تداغاغا مغزي ازي ا كابلو ما انت سمعاي بالليل انا كوما عينت مخكوين ادفرتايز خات غبرلهم دلها نتوم كون زبل ادفرتايز لا تغبرلهم دلها نحنا خامسو مسرعه كبل دالي بزخوني كالي سلامك ودين تغادلاي انا سنقراك ذلي تغادلاي كتبت تغادلاي كتبت تغادلاي كتبت تغادلاي كتبت تغادلاي Enough, thank you. دحان لزم انها نرسينا انا اول مالسي دحان كلمناتا نعم تنحطو ناتي كل نكمل لسي بناي ياتاخ جمر تا ياتاخ منك بذل عالكايا من قسط ايرترا بروتوكول يبلون هجي تشقر انا خبان كابي تشقر زي سيكاوي يسمع دلوخ مسلكا قالت اوچيكم نتا كترغمو وسلدي تفوتني تمول حساب توسيلكم او مول حسابكم مصلكم ها خنزخ بالدل يسباي وين ودخت بتقول انت حنت قالو وسيلكم تزارو لهم كنكم بن اي نرادادا انا مالتي سلازي اب ايرترا زلو منغستي نعي كم منغست بروتوكول اي ايرخبا انا هو مي رحس نامنت حدا منغستي حدا مرح هاجر بروتوكول الله كباجت جميل كات بيت منغستي زسلع له باجت السوز غدلن مكاين حلو ودوموزو صلاح مكايدي نقلبو عقايش مقبلي بروتوكول اوفيس كساب كدانو كله كراوات اود غبرلو قال زي كم منغستي تستراكشر معناته كساب كراوات اود غبرلو كدان دبصلو وزتس بروتوكول اوفيس بحالال زي ابتم ادوم ابغرويتنا زلو دكبر نورمال 4 كيلو معناته أنا هو من اللي مثلاً إن كابتن بريزيدنت خروه خلقه شدة غير يدغي التبريزيدنت بتاعن موديلن زحلف المكان غير يدغي التبريزيدنت كابتن نورمال تجادل لي نلعب لدوم وزركب أي مثلاً مني سلذي أنا تجادل لي إذا اللي يدوله في سحل بيت حفظه اسمه مرام سيومبر قال من قسط أورب حد رقابة نجار يقولون عش حد دولار يترز هذا تقولون في بروتوكول دبلوماسي مالوات أوبن غير بغير اكسبلين كغورو مالتي سلازي حاده منجستي تتكال مالتي منجستي منجستي نقولو اورجانيزيشن وي حاده تتكال ني او بروتوكول اوفيس بحالال انت حدي نفلط كوينا كنفلط علينا بروتوكول اوفيس بحالال لو بروتوكول اوفيس بحال بزعبا نايتي بريزيدنت مسمرحتي يخرخب كله وانت يخدن بزاف نغرات الله بايز بروتوكول مالت بزاف نغير يا سيكوريتي غدايا الله سو አጋይ ዘበለለን ማካይን ሱት ቀመለን ማካይን ናይ ሚኒስትራት ወዘት አነ ግን ተከም ተጋደልት የድሪዮም ሐጁን ተጋደልት የውም ከም ተጋደልት ሽዶም ጌሮም ናይ ሰዓታት ናይ ሰማንያታት ማካይን ዝከማን መንግስታው ስራህ ይለም ብትቆም ምር ከንቶም ካልኦት ናይ መንግስቲ ካብዝቢ ኤርትራ ባጀት ተሰልዕሎም ብትቆም ይኮነን ስለዚህ ታይድብል ወኹ ሁሉ ግን ግን ኮንጎ ድገዝ ፕሮቶኮል አነ ሪኤ ፈልጥ ነው ዓለም ترديخان لغا بريزيدنت اساسا فورتي نايت بريزيدنت نايت بروتوكول تخافالي يخبل ايخلني سو بزو فيزيكالي نريو نغير سلازلو بناتاي كومن سنس دما تغادلتي امست كل نغير ايرهوبون ايروبون ايماچومن كابزبل حساب استوغسي انبرت منغستي ابتي بوليتيكالي كم هاجر لولاونت كن منغستي بروتوكول الله وونبر الله تبرات هاي الهاجرات وزته مالته سلازي
انتي كزارب كم دلو خسي انت خري تردي كهينو تمارس مرختي نوتسوري تاي خبل دلينيرة تجادلتي انتي رخيوم كابت بريز جن ميرام ياو دادلو نيرام من علمات تا لوت ادمتات بيت صحفت ناي سحل نارس مرعات ينبر كان اجراء ايوي بلو من زحالة عسران جلن ينو ابكارس نيرام ابكارس اللو خابزبلي كايدن بر بازي تقرص ادلخا كبر ناي تهاجر كتنكف دلي كونن بازي اتتحزن لي دقيمة حجون جاء بزح جزيه كوم يا تسمع النانة بريزنت إشار سفوركي شدها غيري إدريه وسلازي كم تجارة لاي ستيل كم تجارة لاي أتصل كم دل إدريه زل ما خبريو هل تجارة لاي سي كبري لي إذا أمن مالك ما إذا حفتنا تزارة وتوجن بتقول لي زي زر بقى فيسبوك اللي أمتي أتوجن إذا ما تكن من لسوينات أجا ما يكونن شمعة بره ديلاتني አይብርህኔ የብርህ የተወርቁስ ምሳይ ጎረቤቴ አይቆም ከን አይተነብረኝ ይኸ ስለዚህ ትርጉም ዘይብልሁት ትርጉም ዘይብልሁት ሽምዓ ናይ ተመስዋት ናይ ተምተጋደል ተዓብቆ ቢሽም ወአነ 50 ሽምዓ ገብረሎ ነይ ተይለኪ ሲልካ መንዋራ ወይ ንጀህራ ወይ ይነው ተሐተ ከማን ገር ማን ሽምዓ ብርህ ዘይብርህ ጉዳይ ይቆናል ናልባ ሽምዓ ሽምዓ ይቆናል ካል ይድግቦ دمي ابتي شمعاتي انت برهكو خمان صغير ما يكون مكينه غزي خادو غزي خا قليل كن غزي مسلي بلي عندي غزي كو خيلي ماكينه معناتي انا حنت لاتني اربعه دللوهم قالو ني اترا نغن حق بمت انتن ما كاين تونن وني زغفل تيلونا منجستي اترا اوكي انا حنت اللهني بحنت يلقو عليك اندي كم دغفل ايكلو لما أربعة دلوكم شديش تمام كاين دلوكم على لونا كل تسلستنا يدقكم ناي سبي تقوم ناي نفسكم فلازني حمش تمام كينا خندي كفل لكم نو عند سي ارتراح نقرنا لو ما لتي خبز حفتنا سبن ببو قبل طراي مهون مفلا طراي يا اكل مثلا سبت ببو مغواري اكل من سي ارتراح خندي ما كينا قد ايقا كندي ورقي خندي خيلو لكا قال الزر من سي كونن سو اذا حتى اذا انا هات اوقات او يدبلو حتى ونا يكونن مالتي ተዋጽዶ ወይ ዋጽ ክንደ ይዋጽ ንዓይድ ምልከት ጉዳይ ንዓይድ ምልከት ጉዳይ እንተለኒ አርጉ ደብለ ዋጽ ተደብለካ ተዓመ ይዋጽ ካብዚ ጋር ምን ግን አብ ሀገራዊ አብዚ ሱታፈን ዝግበር ናይ ምውጻ ገንዘብ 10000 ደውጸን 100000 ዶላር ደውጸን ሓደ እቲ ዝድለት ሞራል እቲ ዝድለት ተበግሶይ እቲ ዝድለ አብ ሀገራው ደም መዕሳል እንደር እቲ ከምዚ ከማይ ድኻ ሞት ሸይጡ ዝሓድር ካብታ ዝረኸበ 10 ተኸፍል ኽእል እዩ እቲ ኣምላኽ ዝሃቦ ርኹብ ኤርትራዊ ከዓ 100,000 ዶላር ክህብ ኽእል እዩ ሓደ ዓይነት እዩ ሕጂ ብመጠን እንኸፍሎ ሃገራዊነትና ዝምዘ እንተኮይኑ ግን ንገሩና ዋላ ሰሪቕና ክንከፍል ማለት እዩ ብመጠን እንኸፍሎ እንድሕር ዝምዘ እንኮይኑ ሃገራዊነትና ንገሩና ወጣባ እኮ 50 ይኸፊሉ ኣነ ግን 300 ዶላር ይኸፊለ ኢሉ ሓደ እሞ እንድሕሪ ተሃገራዊነት ድምዘን በመጠን ዝኸፈልካ እንት ኾይኑ አንዋላ ሰሪቃ ኸምጽ በቃ ምስል ደምር ይጸ ተማኪና ኽሸጣ ዋላት ገዛ ኽሸጦ ኽዳኔ ሸይጠ ገለ ዚያድ ሃገራው መታን ኸውን ብኾሙ ድሪ እንት ኾይኑ መንግስቲ ኤርትራ ተጋዳሊ ትንኽስገ ተጋዳሊ ብኾሙ ክትልክዕኒ መንግስቲ ኸ ብኾሙ ዝልክዓኒ ተኾይኑ በቃ ኽዳኔ ክሸይጥ ደለኒ መንግስቲ ኸቦ በቃ አኔ ንፉዕ ሃገራው ኸውን ድኽእል ማለት እዩ እዚ ሕቶኹም እዚ ግን ብጣዕሚ ማይነር ሕቶ ነርፈቶ ሪስፔክት ልክን ግን ሪስፔክት ዝወዶ ለፈቶ አመጻሐፍ ቅዱስውን አለ አም እት እት ዘይብሉ ዘሃበ ኢድ ጸድቅ ይዝብል ካትሩኹም ትርኹም ተሪፉ ወይ ደ ዋላ አመጻሐፍ ቅዱስ ስለዚህ ታይኽ ብልደሊ አነ ሰብዓቁም ይድህብ እቶም አብ ዝወጻ ኾንኩም ከክ እንዲያከፊልኩም ይልኩም ተሐቱና ግን ሕጁን ማንዴት ይብልኩምን ስልጣን ይብልኩምን ሰብ ብተበግሶ ንሃገራውነቱ ንህዝቡ ንመንግስቱ ንስንኩላኑ ንደቅስ ወዓቱ በታ ዓቅሙ ክሕግዝ ናቱ ሓላፍነት እዩ ካሊእ እቲ ንዓይ ንወዲ ጣባ ቤተ ክርስቲያን ከይዳ ዓቅሚ ደየብላ ኣደ ወይ ኣቦ ኣንታ ፈጣሪ ነዛ ኤርትራ ሰላም ግበረለይ ነዞም ስኢኖም ደለዉ ከዓ ዝብላ ዕንጀራ ሃበለ ኢላ እትልምናደ ከምቶም ኣማይታ ሸሓዲ ኸፈለት ገይረ የ ድቆፅራ አሎ ሁልኪ ፕሊስ ሾርት ገነልክ ሳይት አንተ ጥንዩ 14 ሕቶ እንደህባት እንሞ 14 ሕቶ አብ 4 ሰከንድ ምመልሶ ይገልኝ አላ ያ ፍጥሪያ ዲርኩ አንተ ወይ
قبو المسألة إن بهال تنتن اللي دويل كني yes of course تنتن الكي قبو خات فلسن مسألة كات قبو خات فلسن مسألة كات حدت سرح كاس دو مستقبل مالتي تقبو مالت دوموزي I mean سرحي سرح مسفلسن كاها دو مستقبل تقبل مالتي جنكو هزبي اترا قبو هزيمي هزبي اترا قبو هزيمي By the way, أنا منجستن هزبن خلالي دلني عن دحن أبتي أو عينة باكيج أتينا ولا كونتك لنا بتناتي هزبي يتركوا جبوه هتسمي من إيش يتركوا جبوه هتسمي هاجر تخلقي له هاجر أو حيسو هاجر كأمسي فلذي هزبي يترى ديمقراسي فتحي قوام كل يدلي جبوه دفتس أنا هزبي جبوه دفتس أنا هزبي فلذي ناتي دي مقبرة ناتي دي مقبرة نحده والكسبة يكونن نحد نحده سو والكسبة يكونن بماجوريتينا نحسب بهزب إيرترا هزب إيرترا قبو غيرو قبو غيرو فرع هزب إيرترا قوام قبو ديمقراسية أو إسراعة متكالي قبو هزب إيرترا سلام قبو هزب إيرترا بلسقنا قبو كل قبو سلذي قبو لفتح أما هزبي مثل انت حاتتت أجا ما يكون State of emergency تبليغها. By the way, ترجم ناي state of emergency بقوم تردي كنت قاينو زي نبور كنا تاخد ماله. نزع على جاسم تاعي نانت كمالو ناي هوسوس جزي أواج. والله بعلي هزبا وجنبار ناي هوسوس جزي أواج. كنتم قالوا formal بقول من جستات. أي أو جنبار. أبي أترى زي تأواج هوسوس جزي أواج نيرو إلى إذا أمن. Because تاجر أمول مختن كيناتن وضع عينين صوتن مع كابينه نيره سلازي يتعوج اي تعوج بعلوتي بروسس بعلوتي كنتات بعلوتي هواهو ار ايرترا ستيت اوف ايمرجنسي يتعوج اي تعوج ولا عكس حلوه دازم ماتر زاويه تركو مايكون ديتا اوج ايرترا ابحت حصص هاجراوي كتت يا نيره سلازي كلتي بوليتيكاو عيو بزاخه اون دي فاتو سلازي ايرترا مالت ستيت اوف ايمرجنسي اصنيحا مالت لازم state of emergency مالك كم ذا ambulance يعني هذا قاعد كوسيد كده هون كي تطلبوا متقاعد خلقي. إرترا أبتدي state of emergency أز أنيها. إرترا أوام كتقبرايت خلنيا. إرترا مرجع كتقبرايت خلنيا. إرجع ناس على خلنا أي ديمقراطية تكالات كتقبرايت خلنيا. بتزرلو منجستن بتزرلو من نتش جراخ صرغو تفتن. نعوم سعوة التوجن نبت النمو كتملس على وقينا نبلدلنا. نعو مس عوثته مسودعته نات نور هيوت ملس بريزيدنت اخ ما يقولنا دحرز كل عقب قلقله لعن تحت المستودع نام نورك تملس يا بتون تغادلتي قر نايم فرر حجل تزاريتكي تطنق جل مل جل يكني انا اي تنقني ايرتراوي ايرتراوي اي تنقني جيجا هيغبر طرا اي تنق دبن هيغبر طرا اي تنق بزعل هاجري كزارب دين مسألة. عبزين أي ديمقراطية باكية جندائي من مسألة كي freedom of speech بلال. نفسه كفت قادل أنا بنات أخ حسب بنات أخ زارب بنات أخ قليلني قريرني سامي إني عريق أنا خبيري تسوي إلا يتقار علي. نبار بيشكون أني درقي نيرون بيشكون أني هاي لسلاسية درقس أني دقاتلاني نيرون. مرقات انتقين دعال. دين نعاي على هاجر إيرترا بنات عند كنبر إيرترا وخينه بوري لين من تخينه هم اللي عليه كل نجار كركب جوبا إيك أفتصر إيه تم تجري الأسلذي زوم سمعتات إيرترا زود أول مسلي تتأنك كي تبل الكس كتتأنك أني ترى لإن زي ده في أخ أتصل اللي إيه مركوس إيه تم سمعتات يوم مسلي ذهبوا نقع سومي سلذي نوان حدا عجي نعي زي مسلي بالكان نهنا إخبل لني أي كلني ما وناي قلنا أخرى. anyway تجارة لا أي محل عند بلكيا. أنا تجارة مني أذا زر بعض يعني. هدي أنت يا بلو بمحارة مسلكي أمحار يا أبو زح بناي محار يا سلة تمارك وقدم. أزور مششة أششة زور على زبها النجار له. أهدمون كل بيوم كولي لهم مالتي. نهدام المخوال من سلد فلا لقوم الجهادين ناقيبلوس تخويلنا بلو مالك تقرا لي اي محل عند بلكيو تقرا لي بمنفسه بحيله خيدي
ورقة أدليني كيران ورقة نهيبو محل دبلو كادر أدليني كاب غزو رازو غنيفو أدينا بوند فوتو مصدرو غنيفو ميدا خوري كله بمورال بحلنا محيلو الله إخي محيلو إخيدو نأترخو كسوة الله إخنا يا نالبات كيران ورقة ديفر مخي تبليد خوني باي دوي تقادر الله إسر زين ورقو أنا عبت ميدا تقادر لتدخر تعليم كعلم حالا قبر ديو ماي قبر ناي فردتني لعنو كله جن أو أبدم كار سرط نجار الله أكن مهاز نجار بتأي كاتجار الله يزل عش في لخص هو أخلص كابد الله علي محل هذا اللي مسلم منه زامريت لما نقلم نيرترا نعم نيرترا عوض نحفاش نبعلو thank you دبي محل غير إدوس دو أنا عوض نحفاش مالك محل أيه so تجار الله عين حل نير زول كير بتاعني أتجر من النساء تدقم زر بخونا هما نسمع عنني هجر أقول لك أنت جار الله ينعي في اللي يبلغ اب زمنا دمصه تغادلاي هاجرا اوغلغلوت اب زمنا دمصه حديش تغادلاي هاجرا اوغلغلوت نعي حدارو غديفو بنلح فيجن نيرو تسفان نيرو سلام مزيو كله هاجر كتمعبلن كل نجر والقاون هاجراون غداي لحسبه تخليفو تمرتو غديفو حدارو غديفو ناينه سنت هيوتو غديفو ناميدا خيدو هاجرا اوفيسو تسويو سنكيلو حجو نكالا خلالو تقرأ لي نتشمي قدامين كلا إن كفل خمس بحال بيت تمرتي صار سير أربع كفل إن كفهم تقدر تسمع بس بباجوا على بينورسس مسيرنوس باجي خان يركز له تبع تقرأ لي إن هاجر أول قلت إن تايف اليوم بعد ما تقولين إذا هاجر أول قلت إنه عشرة عام تقدر لنا أنت تقدرون كم يتقدرين والحين كفل اللي زلوا نجاري مسلمين زعبا على محل إيلوم أيلوم كأو نهاد ما يكون لنا نفتح to promise abdam na idello to promise am nafso fo tagada lay baalu du fetoro promise ana bezi ez amen malate total bezi ez amen bezi belte total ay amnulu ne selezi tagada lay mihilu faraa hada khalte am kadi'um tibiyom din ana bay the way bizaba mikhda azay mikhda mandate une bilna sakha khda khay kon kan inna khnizarad ashum kay do tagada lay simple gabar ko mohnu lay na بزخون هذين أبعلا على قوليت كادمات زراوات لزخون نشلمات سخن بلينا نزارم مالك تقادا لا يكدع اللون تلكني كدعة مرا اللون اليوم اليوم كدعة اللون سويا نخيدهم تقول زناد أوخ أبسحل أسمرا أتيهم بسرحو أفريسو مسويا نتمحاحلهم مش عابي أن حنا إنا نفطو بذا خسادهم حنقو إنا براتن قنزب انتريها ونادو بلولو أجي قال استغاب ببو هاجر كانوا يقريت حكي كايدون حزب ارترا قال عاوي لقريت تزاري بها يعني نزم الكوت اكل تزاري بها زي اخما لوم معلتي بس من مستر حكي قالت بال حنسا ابي حونا مش اسم لزم دخلت بداي برك زاره بون هيدل يعني كزاره بايدل ني من مست اكل ترخي بني رخكون اي ملكت وقت مني نعحت مني لي حرف كل دي نزم الكوت اكل يخاف يدبر ما ما ملكت جات تصحت نزم الكوت اكل تتو نزم الكوت اكل بوصل وصلني تصبل عليه ساقهم إتراقون كتواسا كنا ببحات أتلنا حد يجن أنا تجارا لا ينير إما أبركي تلا أنا تعبي انتخذ كوس بحنيو زبها الزربة نعي بس على ما وحق خري أخلقه بزه حق خبحان هذا الروز أسر دبنين أتون بحق دوز خمس خبا يجيميكم بزه حق دوز أخر تهجر بو حدو دبنين أتون بحق ببوكم فتيمكم تدعيسكم ناي منغستو فقاد غيركم بنا حق ايميغريشن لايرتران دغدوا صحهم سبات حتكم يلو دين علوكو بحال من دبل وصو معناتي دين ازي تاع نصب صاونا يلينا نمدي اهو او تورنا تدلي علينا وين ينفلت لنا خندي وصيو ما يوصيو منا سزاري بنا بحفشا تغادر لاي دبر هي صو هاجر امتي وايو هجي قا دغيمو قطبو خم حيش موقعاتو تحكم مش بيتس نبي سو حجز انت وصس نتمنى نستحق ذي ونبر كلا يكون عند الامنتي ننزار وابزغزا ثم ننسي هجر عبر ذلك القومي هاي تانكي من اللي سلك خون خيليه بخلو بزوحة دجل انا المستبات ما يقولي تقليل لي كهلون يخيليو ولك او تسلق جن مساخيكم مستوم قالوا اتحوات بسوكي تسلق يبلي دولكي هجر وانينا ولا حان تتعجى ما يكون انا اقولي تكاو مرقتنا ويات تحساسوانا جن كنفالا لنور يا تحوي من اللي سيات اخوينا بقى حزل لي
ثانك يو الله خو دحنا تراو غيزي سلامتاينا زهرا تشمو دي حتى خبري تاخبك اذا سابا هابتو سي هاي سمكلان هاي سماتا 300 دولار هاي سمكلان 300 دولار كفيلا كترمالو ان سايلو الى عيسى بيقول لهم مون تاريخ هاي هون كان تشمو دحن بعلو الرما مسوس لو زلو تليست بعلو الرما اني واي ابتنكل تحطو خيد تن حنتي حطو ونمنتا حج ورحش دشتو خينو بعيل عيسان بساحل كم صالح مكي اذا حتتوا اذا بروجرام اسينك يا فيسبوك سمعو قد مخل تطور حنا زاربولو نيرنا كغبر الله ونبل سدنا ان فاكت ابتز مص زلو سموني نا حاسبنا سلاذ نبرنا حجا ابي وعلى الشوعات تغيرنا ورحي شدشته استيل 10 سنه اكلت سمون الله وزروم اسران 4 ساعات كفوتيو اسران 4 شوعات معلت سمون كفوتيو 365 دايز اذا غزا كفوتيو سلازي لومي سلازي جبرنا بعلت شوع ور سوري اور حشدشت على شوعاته قلت سومون تريفوز له 10 سنه ايرون سينكت انقفات تغبره مس 10 سنه يلا سلازي يوم لا 10 سنه وانا تبت مال تزاري بلو زخونه سب ابزي غزا بروجرام كغبر يا ب 10 سنه دحريلو كاب صبح ماندي سقع علت 20 حدن ازي غزا بعزاب 10 سنه خغبر سلازي خونه يوم اي تو غبرون تبلو زلهم مصيخهم ابزي غزا تواسيخهم بعلهم بروجرامات كغبرون عدمكم علينا على فيسبوك كونوا ولا ابزي بارتوك زلهم ابتاك على اننت على كريمنا اگر مكي انا كماي سب تحوت ابز علم يلن ابز روم الله صب غيرهم زفلطوني ولا فيسبوك سمعوني زلو ريمنا من مخانم تزنغروخي منالبات انت ترخبن نيركي باكل منالات ملو لي تمسام استزارب كنيركي ساحل حفتنا ساحل مكي مالتي جن حنت نجر كبرحالني نصلايخه كتقتلو وي خططفو برت ايتبرصنيخه بزلكايخه تطفو ابز سوشيال ميديا انا خمري من سراقه خبحال كله وش ما يخصلم كله ليت المعلتن نعاك داخو مخ قبر خلو قالات اي مرصلو من يعني نصلا اي قالات اي مرصني نصلا اي خمي غير خمز تطفي خسرحلني سلازي ني صلاتي سراقه قبلو نخلو سبيلنا يوتيوب زي فلطو خنغرو مالني انا خمري من ابز سوشيال ميديا نخطفلتي نزي ام سمروات اينا ليت المعلتن نصرفهم حنت معلتي بروغرام جيروم وي ابغلا جيروم نعنا خصرفونا حاجه تقاوماي اي ترخبني خبجكا النقاط قبل اعلنا زغبرو كل جزئ انت يام زبلو سمرواتا كاب اي بي ال اف اك دفجن زلو سخن مهار علينا يام زبلو جن انا زيوم سوبر حجراويان زبلوم كابز سوشيال ميديا خطفوم عتي قلوم يزلو خن زخون السبكت بري نعنا ني اي بي ال اف اك دفجن شمنا زصلومون زصرفون ليتن معلتن برت قالاتن برتن ايمر صلومن يا هوفل زي اتملسات لكي تسفا غبر ثانك يو اراي جمناتن كلنا حتى تتملسن تخيلن ابا انخدو ناي فيسبوك حتى تتكهلو ابيتش حفتي انخدو لنا ري ناي فيسبوك الله حوالي لنا ناي فيسبوك حتى يلان لعلها كلتا شي حلو طم شي حنت تشعد تميت نود تبع هذا مسلوني ثانك يو اوكي هراي ما غير مو تزين نابتي كنقتل ابزرو مالتي نغيد نغاسي دنبوبي اه نغاسي دنبوبيت نغاسي دنبوبيت نغاسي دومبوبيت نغاسي دومبوبيت يلحن سمع الله خدان نيكست غوندي والله ها غوندي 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 ا وديو اونيرو غراغش غراغاش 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 غريغاش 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 كواكاوالسكهر كواكاوالسكهر سعيد العواب الناس سعيد العواب الناس اقابل برداش النايت بالاشوا
قريقاش عندي قريقاش هذا وين اهل هذا وين اهل قرقاش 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 انا هم انا تبي غلك قري ودي بس تكون بس قرقاش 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 حبينا خدمه معانا الحاج اسمع على اللغه دي دمت وزع دمت وزع تحيت له دمت تحيت له دمت يكو حاله يكو حاله كواخم يمبر وي حاجه سب دي جك خد دي بس والله دي امبر انا ثاني اي لاست دمت يا ذلك بموبايل يا خاتي خاب كمبيوتر ده حتى كده سنكن اوكي حجي تبغى انت ابو حته نخيد ابو حته نخيد انت ما نخيد انت ما ودنا نسمعك تمام بغيت عزمها كركحي وقاعد بالبال اني واي سلام فاحنا بنقدم ريمنا كلهم قلنا يتنحي زربلو كلهم يسمع سلازي لو فيسبوك ترقم يبلون سمع اللي خان ويرستار غير كم صح لك زي ريستارت غير خاتمون اوكي هرا هرا اجل كنبه كاينه ريستارت غير ورد غير بادر انجولو اندغنا بادر انجولو بادر انجولو سلام كم لبوبا بحني بحركة زارب سوري هراي ريت انت هوين وحلف وبناتهم صبوا يا سلام دكيرة سلام دكيرة سلام دكيرة سلام دكيرة الغن اي حكى الليل كلكم اي حكى الليل كلكم اوكي نغيدنا عنك نغيدنا عنك يسمع لنا سلام دكير سلام دكير زيرو تمنيسكا تمنيسكا سلام دكير اللي فاتمك حرسيل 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 harsile harsile yallan shabai ase shomonte shabai ase shomonte hallo sama hallo atsal owa ngait ye sama hallo تسمع تنحكى هذا حدا صحيفنا لك يتريه اللي خان مثلني تسمع اللي خان نغيد حزة تبو قيركة حزة اللي خان تبو قيركة حزة نغيد اوه اوكي ذا سوال اكن اوكي ام سوري مجمر يا مازعدل زي ما هابكم يمسكنوكم مالتيو دارقا مجمر يا بز فاتوك مغاطو مالتي مجمر يا ورحتو غلو دارقا مثلني بزغون هي تزحتها تزقبان والتعبا يكون نسخاتكم ادمين لاي ريم بلب بلب بتقبروا ذلكم كي تحللكم بتزوردكم ذل انقفات الدرعن نعو بو كي تحللكم من مرار في قرصكم من مكاتكم بتعم خمك تسكنكم ذلي وطابا من مركاني بتقبروا ذلها قبل عليها ذوردوا الله درعن مكران نعبت عقستي ريتار يا شباب وين انت عامل لك انا تعمل لك دارقه هومي انت امبارح حطو انت عامل لك تي حطو ذا انت عامل دحين مو انت شو منك بر قال لنا جيزي نتم حطو ذا راي عدل لا تبن مو انا حطو الحتاسي هو ده حركه هو ها بينا شي تبعاتكم زوره ده مستبغال زباه دولو ادرع عبر شي زوره دولو حركه كبت هذا حركه هو هذا دري اوكي بليز هاف اوكي دحين مبارك حركه اوردن من الحلاج طبو هالراي هاي ترى صعني ولا مراد كباي ولا مراد من كباي أنت قال لهم الحمد لله يا غري تدع نغيد حجي فت الناس كه ما تخلها فتنا دم سأبي أتكات حد كم استني حكا هو سكتزارك سكتزارك هو انا سي
انكور حج خان زير الله او ماي جودنس نعقده فتح نعقده فتح كمبيوتر شاب كمبيوتر تبعنا قدفا قرقش قدفا قرقش وريد الله ورد ماشتا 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 خلته محتاري خون ماشتا خلته ماشتا ماشتا خلته وي صحافو خنغرب لك يبلو خلو يوناس بي عسران شمونتن يوناس عسران شمونتن اوكي ثانك يو مجمريا سلام مخلخم انا مجمريا ناي بحقي تي زله كله تي اخاب ادمين يخونت مدب يخون كما اندا مسجن كون ولد طبا حتت مالته ايو ماني على شي لذلك ولد طبا تي كله تي مهره زلهخه ابو من سي ابو وانا وزخونه موسيه تتخون تشمكا خمان نمرصكو مالتي نزيز مزقكا زلو تغالالو حال الله خا مالتي اتحطو جن حزب ايرترا ابزي وانا زي اتاتدل يا زلخا قواماويت ديموكراسياويت فتحاويت زخونه ايرترا نخلهم كم تخسب لو صنحكا نخلهم زي غاتاتا بمعرقتهم محادر إيرتران نخري حزب إيرتراسي انت عينت بدهوتات أبو نخبت حسي كندي انت عينت قالسي ويتا انت عينت أدل اللوو عب ساعة زي حزب إيرترا نعايزنا فقز اللومو كمتا تقادلتي ويتا أبوتاتنا خقلو سخلو منات انتي ناقنت زقاله سواز نبرو حزب ايرترا خا نذا تبلا زل خيق السالومو يحل مالومو نعا انخبط حس انت تعرفو ولو حجي كندي اخو سدل ايا نعا تزم السلي لي مالتي ثانك يو راي فور ايفر عسرا فور ايفر عسرا فوريفر عسرا مختا كلتا لغاريها مختا دي مختا الى مختا كلتا اندرسكور كلتا الكاتاتي خازل لغا يلغا نغيد حراي درماس شدشة درماس شدشة اللغو نغيد حتو اوكي هو انتوي دحلفت نحطي اخا حتو دلي نواتعبا مالت ابزي دصنحي ني 10 طعمت كاب كنت عند شعات انا تحسكا قبل على ايرترا اجدا استفال عليه صراحه قبل على ايرترا صنيحي حزب ايرترا خاب استفال عليه مجلس قطعو سلاماو سيلفي كوميونيتي ابتي كوميونيتي خوينو بسلاماو سيلفي بجنبا كله كجلس عليه وانت تابعين ابايتا اب كل ايتساتف كان اب كل خايه الله خان بجا كابزا كمبيوتر تزارب سمعا كامبر ابايتاس اب كل يلا خان سلمتا خا بايتا دي يلا خا ابز خان علتيوم ابايتا دلو خن كخا نسوم ابايتا نطفوت نكف دلو خا زي اخ حت دلو هرا نغيد صحفون على عيسى اياه فاينل فاين انا ذرا مالني بابليك فور ذا ريكورد ايزي سابا حبتو نسمعتات 300 قرشي اب ريكورد لو اب فويس تلخي تلخونا بصحف اب كمبيوتر ونالو سابا حبتو نسوم كلان 300 خفيل كيخي اب ريكورد لو اب و اب دنسو ريكورد كوينيو او ورقاتو ريكورد كوينيو سلدخا كلتيو تدواميرو اب بوتو يتيي نعي غيب كني من الباشا كفل كنسانتين ثلاثه بالكي مساك يتباسي سلدخي ابسيحي ريكورد خالو ريمنا نزيا كرما يزبب بعدو حنا انا غيريو مفيد لو تريكارد ريكورد خر لومبر ريكورد يعرض لنا انا طفاتي بلين ريكوردو تمزجيب له
قال ناوت طابا ود طابا اوخت نعن تخلي خا صقم يلان اي تمهرن تبلني خا حتوتات كازي قالو سبب يبوم خا كم تختم اي تخلي خا زعينتو تخستايب كان دلخا عجب هنياتو زين هي وكاد اللغه تو ان فاكت زحتت خوخمان انا زحتت خوخان استخاز ملس كالين ابريكرد اسمعي اجيت ملس كالين ابريكرد خاص معايا انا زبل خوخال سخات ملس كال كلاي انا تغادا لاي اي لو هوتني اي بلكم سب تغادا لاي سب سب كات لو واط اي بحري دلو حنسا قوم اي خون حنسا دغافا اي خون تملسنا مقام خي حنسا خان نيترال خون ازي ناي سب بحري اي سب دمزن فاينالي ابودغان مساتوي أمي داون تأم دولو تقادالاي تتراتراي إتي أب كمبارو تقيد دعاسو لو إسو إتقان دينيا بسعيز بحالي that was the record سلازي زيب كان دلها تأخاتو لو بحاكي أنا لحالت كوها خال إسخاد مالس كاي خاليو إتي زلفا تأخاتون إتراف حانت نقرك نقرك كاقن شو نبربرن دفدي فدبلا مخاني فلات مايك فري ريمناد ما يعرياد أنا إسابة هبطو سي عرياب ريكارد دايت بلن ابريكارد خالو ان بوبوت لليها نغرى خفيله اكي ترى جبل حميد جبل حميد عسرا جبل حميد جبل حميد جبل حميد يلن تولن هاجر اتوري حجك ولا تريتي اخذ كتل توله تولنا هاجر تولنا هاجر انا اللي خده عارف ابريتو خان كيد مالت ابريتو نغيد مو مو ريمنا تي فيسبوك كوميونيتي غتصل على تريتو كيدينا وخلنا ولا كمان بيت الملسا اوكي اوله الملسا عينيتي لا انا بنتي ارت ديموكراسيه تعاويت ارت راح نرس انت بالتبيل خليت بتاع بتاناي ماني شو حركنا ابايتا يلقى لمن تاع انا تو ابايتا بنطفو تقاومهم انا ابينا يقاوموا ريحه نتفلت ابايتا الدقالسو وي محبركم وي ابسلفي ابغله ابايتا لازم قالسو انا ايتريدو ايتسلفو ابهغراوي دنبهم ايتريدو يقاوم ريحه نتفلت لذلك حجون لوغات مخان نقدر لوغا كوينا بنايكان او سبات اي نزار نهنا نزار بنهنا انا نايته يزار للهو نعي البصحن غاطمن يتزاري له اتسب نعيكم غيرني هذا سب سهاري من نخلكم كلهم كان سالس اكل نقي اهر مكان كبلك اهر مسبع له كله مال سلازي لوغا ناي سباي نكون تهارينا انا هراني اكل يخلك كلهم እሞ ሱሙሃኑስ ምስክር አንጸለይ አፍቱለኒ ምስክር ከንጸል ካለንም እሱ ሐረመካኒልካ አክንዱ ኡኽት ጣበቀለይ ግን አይተኽልኒ ኻ ስለዚ እስኻ ሐጅ መጽኻ ደልኻ አክንዲ ዮናስ ክትጣበቂ ኻ መጽኻ ብግልጽ ኻ አነ ተመኩረይ ሐያል ዩ አብ ፖለቲካ በሐጭር ዮናስ ይልኹካ አክንዲ ዮናስ ኮንካ ሐዛረ ደልኻ ስለዚ ዮናስ ኦፕን ኢት ማይክ ይምጻ በዙ ይዝግሩን እዚ በዓሉ ድመስረቶሩኒ መጽኻ ሐተ ንገሊ ኹምልሰሉ ኸለ አብ ሀገራው ይስተፋ ይተሳተፍኒ ጋር በልካል ግን ከእቅቦ ዘለ ነገር አለ ከዛረቦሉ ዝልካ ህልተ ነገር እት ሐደ ህጁን ናል ንምታ ያያ ተዛረቦሉ ከንዚ ሐሳይ እንዲሉ ነበር ክድርብ የኸለ ተዛረባ ማለት አባይታ አብዝ ግበር በአውራጃ ተገማሚዒካ ብዙ ሐሳይ ነገር አለ አከሙ ድፍንፍኖ ነገር አለ ከሳተፍ አይደለም ዘለቆ ቦታ ካብቲ ዋና ከተማ ብዙ ነው ንቅስ አሳድ ድበረሉ አዚው ርቆ ቦታ ላይ ተፈልጠ ይፈስካ ማለት እታ አንስ ካን ተራህምና አላህ ከተማ ካብዚ ዋንዚ አበይና ኩነታት አለው ሳቶም በዓላቶም ጸገም ስለዚህ እሱን ተደይ ኮይኑ ካል ንዓይ ወላ ሐንቲ ድመኒ ብለይ ንሰዋተ ኤርትራን ከይደ
ناي سماعات ناي كالن ناي كالن كساتف صقه ما يكونن جن دعنق فكا بلخ نجر سلازلو برود مغنيات سيو معناتي قال جن انا ندساتف كساتف ندلي يتابع عمر تقايمو يدلني اكا قدام يتحطو ايرتراس بده يقول العلا انا باي ذا وي تبده هنا ايرترا حليفي تبده له بلو صقمنا ايرترا حليفي لحلف عشرة عند العامتات اتي نا ايرترا تزمرر بده ينيرو ابتحتي على ما وصغطي ابلع له خبابي او صغطي تبينات تلمو عمو طوانا يتهدر تلميرو اقر تكل مخانا تهاجر كله تدماميرو كبير ينيرو ازدن سيرا وطي الله دحر حجينا نقول دلنا نحن دحر حجينا እት ብድሆ ልብሎ አለ ናተይ ናካ ብድሆይ ፍልልያትና ገኒፈና አብ ሀገራው ደንበን እንጻ አብ ሀገራው ሀድነትና እንጻ እት መንግስትን በይኑን ቆዋን ከገብራይ ከእኒ እት መንግስትን በይኑ ተሀገር ከማዕብላይ ከእልኒ እት መንግስትን ምሳናን ምሳኻን ምስኩላቶን ከእኒ ቆዋም ዲሞክራሲያው ስርዓት ወይ ካለ ለት መንግስት በሐላፍነት በኮንትራክት ትራይስ ተዋህቦ ነገር አይቆንም ስለዚህ እጃምና ከነበርክት ጉቦና ከንፍጽማለና ትጉቦና ንብሎ ብውሑዱ ሀገራው ሀድነትና ከነዕቅ نصانتنا خنعقب كبرتاتنا خنعقب اب بهراتن بهر ابهرات ايرترا ابقنقوانان ابهايمانتنا نزلنا زمدنان حدنتن كنحيلون كنترونا لا دهر حجي ايرترا بده زلوا يمسلن اذا حجي تاريخو زلنا يمشرش يا مدرخ اتي ناي ويانا نبلو امقلت تفلالي هوتيلا زلوا عقميو اذا عقمي دروت عقمين ايرترا عنقفايلي امنني بزهونه كن ايرترا نامنو كتملس نتي تاريخو زلنا عمان سرعات قبرنا ويانا مسفصمت بمر عرمه ايترا اوشتا وعيو غزا خن تملس رودي مس زخو مستقل هيوتنا ايترا خمان تغبروا نيرا وزح نجر رينا هنا ادمع زغون زدنقو نجرات ابدي تغبروا زي كبوم نجرات تغيري سلازي حدنتنا عقينا لولاونتنا عقينا خبرتاتنا حيزنا تخبابيرنا مالته قوا ما يكونن كان نغبر متبينا هاجرنا حزب ايترا ንዝብየትራ ኦም ሐብሽ ነገር አይቆንም ባይቶ ምግባ ቀደም ዝነበረ ይኩሊ ንዘላአለም ከነብሪ ስለዚህ ብድሆ ዘሎ ይመስለኝ እናልባት ናይ ፖለቲካ ነገር አብ ዓለምና ዝቃየር አሰላልፋ ከሁሉ ከሊ እዚ ከአምሱ ግጥበብ ዝብረ ነገር ጉዳይ እሞ እሱ ከአብቲ መድረክ ምስ በጻፈ ስለትሪ እሱ ሰክፍ ነገር ኮይኑ አይስማዕነኒ ቴንክ ዩ አረ አንከተል ብዘሎ ሪጋይ ነው አንከተል ሐሳብ በልግደ ፈለይት اوكي اهلا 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 قال تمكرها ازغزات غبر كونتريبيوشن نهاجر كان نهزب خان تغبر كونتريبيوشن ادمايري كل غزي هذا هذا غزي خمسه كنچارار نزارو نجر تدي كوينو اواها ملو ريسبكتن كبرتن علمي اذا حتى زينا كاي كونكون دولكو معتاو اذا حتى كابتم سبع سلد نصني غله غله غون حبريتا ادرخو كولو مسخا سلك تزاراري بومسي አብትሩም ሐደ አክሽን ከጎብሩ ከም ደሊቭስ ሰማዓ ሆ ነገር ነው ግን አብቆው አቴ ኽዛረብ ስለዚህ ይደለው ኸይ ምናልባት አነሱት ጎብሬ ለአምንኒ ቆም አይነት አብቆው ጸይቀ ከም ደይተሳተፉ ንፈልጤ ምናልባት ከመናወራ ከተቆም ደሊም ተብሰተ ተቀይሞ ብሎ ሆኑ ካለ ግን ዘህተታት እዚ ካባኻው ላይ ጽበየ ነይ ነይ ራአተን አሪኻ ድምጽ ኸይ ንሕቶ አይመልስ ካለ ኢንቴል ካለ ባይ ዘው ይፈታ ይሐተት ካለ ብናቴ እነ ክልተ ዲን ካውላ አይ ነበር አንተ ንሕቶ ክምለሳ ዝብበል بسترفه تخالي دي رومرز ينيرو رومرز كا رومر كوين يترو نو ايفيدنس مالته رومرز رومري كل جيه رومر تلو رومري كطالا طره نتغلي خانا يو دتا باس كدع خون خيلو حدا نجر دب سلاي خون ايي رومري مترط اربع ايفيدنس جن ايتن صلينا كما ابنت مالته سلازي نو نقول رومرز كملس انا امبوسيبل مالسي አረሰ በህልስ ወድ ጣባ ምስካላ ምስወያንስ ካላሽን ፍይዙሪ አይይሉስ በህልም ሪኢል ቆውል ከቢድ ሀርን ጎም ስተባራ ሀበረ አፍሩኩም ሲይሉስ ወድ ጣባ ምስወያን ወይኑ ካላሽን ፍይዙስ ወቀብር ኩኩዕት ሪኢየሁ ለካ ከይ ኮም የም ድዛሩ ወደሎክ ፌስቡክ ካለ ግን ሩመርስ ክንክንዴ ሩመርስ ይካፍልልስ ትፈልግ
بإيفيدنسز حتى تحطون تلقن I am ready نفس الهد مالك كابزول ساي فإذا أنا يكون كنت الاستي يزورو ميت الاستي نزورو من مهران زيد الله سلمان تاي أبتر ليا إقرأ بجدي كأنا عيا وصل زلك كوميني أمم بر أنا فما خاك كابخان مع اللي جبر قوة بركة يلن سبحان أنت حس قال لي تبغي مسلمولة أخبرت تي بزعب كان أبننا تقرب قوة فاميلي تخيلوا بتحتنا شو ما يتعصون جد بنتي كم organization حدا فاميلي هم من كم حزبي أبونا عندنا كان تمن دست تري ناس قوام كارزبي ليه ترى ديسمبر كانوا الحكي كل كل ما تي مو thank you يعني الله يعيل عيشة كلهم هرا يعني لا ودك عشان يتربش دحر بادر الله قدمي هيش شيش قال زبيد الله تجلو هيش شيش قال لي تجلو اللي قدمي الله ما قلت قد خلي وتابع حسابه أدفيل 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 أوكي تي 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 حساباتنا تيجي لو معتي زي لبرة رئيتو حموش أنا يا أخلاق كان دي أدبيل كون لعنة تزاريب كانت فلدة يقرأ نتصل له سكت أنا جا مايك ناتي حما الله تلا حمو كعريخ من لسكة خلاص حموش أنا أخلاق كاي حموش كنتر نخير حموش أنا إنسى أخلاق كاي بزحي كون لعنة تزاريب كانت فلدة نهاية تقول حمو كنتر لعنة يديب نع نع أدبيل أدبيل أوكي حجي بتشيله هو ما تقال له نعنة أو حجي تابش لك عبتي انتي بتعمل تمرد بتعمل تبوري ترني كان خمسة حد حدا شيء عددي شوية تراس حسين قال بلا مو ناس تزحل ترني كان جات تبوري حد حدا شيء كم جاب ما جاب زين لو ما عدت قد كم رأي تاب جزا بزوج نجرينا تي سوبر هاولي قال لي كم تزارو لو ما عنتي بولي حزو وتقول له ترني كان لو سب أب كبا أب هاجراونا تشي أب نقولكو بزوج نجرات سمعنا أزين فيرا يكون ترى كان بتحكي أني أنا مسلان الملس تبى إرتراش بتحكي أني من قدنا بتمس مرات الملس هين مهين بعد كم عوض نفقر له من قد خفت أنا لوبر زي دحرت على تجادلتي تجادلتي بزح حبيبكم ترى لكم أنت تجادل على إرتراش خمسة ولا جاس نتاع خمسة تعملنا جاس يتأخم تفرح لنا ويك سب شيء أبزح حجيب تجادلتي لو قد تجادل على زبها لابد جيل أنت تجادل على أبزح عدد زلكو تعب إرتراش أورنيك ملا تباهلو شيء إسكوجو الله تني أي كذي تتأيش بشيء أبزي أبا ألاسكا سمعنا ساعة سرعة كنت تقدر إحنا نبلز الناس وكنت تقدر إنت عبير ثلاث سوق في كأرنيك ملاز تبعها لي نقول أنا شيء إسكو جو لا تني أبزي حالة تحملني أتأيش ميلو أبزي أبا ألاسكا بشيء كنت سمعنا ساعة سرعة نعود نقول حجز تقدر لا تبلز لهم السوق تقدر لا يكون السوق على سنب سوق فيديو زوج أسب كل زوج أسب وشيء ولا تتأيش يوم قليه خد تبي تأيش لكم بدل شيء تتأيشوا مر بجس حد قال له كنت دقيت تسعة أنا عاي أبوي ولد سبعة مسجى حجي تقدر لا يزوله سكنت أسكون جل الله بزي قدس بارج حجي تبعه له في تيز وات حجي تقدر تأي تنقفون لنا إحنا أي محلنا تم زم حاله وارس كسب كتفلا لي قال أي تفوتنا بس إيه هلا خمسة عادي سلا سرعة غير كاس راح خمسة بخا إير تراوي عدودا ما هجر كاس يزق باك أبر كتها أبركت كابو بزي حاله في تقدر تقدر لا ميت شيء بس بيرنا قلت تقدر لا يكون أي تعزو لأن تيز تقدر لا وحر سري تيز تبى لا تخا معاتي تيز تقدر لا سنكنا نير تراسي وحداتهم ميت شحوان أي بتحونهم زين كان جاكارو نخبره منا تبى سكا حجي خامد كلهم سكا حجي زلوا خا إحنا خان نقوله منا زي حكي فدي هات اللي خا خطوة أخذ قال لك عاد زي حكي نزي تاشو أي نخبره له ترى كمان سبعات جين كنا ولا جير أبايتها إذا أبايتها تبى أبايتها أنت أخذ لكم زوج ودفع له تقول عتوه بديل له أنت أخذ تقوله أبايتها إذا أبايتها ده يكون أبزي شو عادي أبايتها ده زين إحنا نخبره زلنا قلت ده يكون لما قلت هلا لا نويانه يزق بري يزق وات أقدر بس نسرع مشان أزق بايتها يكون يوم بايتها تروح نمتع خمس جنات بس أي تمشو أي تجهر نخذ الجهر سن متع عشرة نمتع خمس يوم سي أب ألف كوميتي قال شريحة يوم سي أب زي بتشوف من عناس نمتع خمس توارزيلنا أي توارزيل تسرح بايتها تروح كأب زي جزء أي تمتع ولا ما عندي أب بايتها تسرح زم أب زي جزء أي تمتع خلاص أب تبايتا خيدو مقعاتي دي بعدين يقعد تودا أب زي خاطس خسر حز خير أنا هاجر كبر كذب سوكا أبزي خبر كذي أبزي جزازي أي تمشو ده رجع جدنا بايتا سبعتنا يكون توارز أبايتا ولا حد يدل أنت في حميتين قال ولا حد أير أنا أوش أنا أبزي كمية زاد كده قال أنا خمن إيش هذا قات أنا أنت علناكم كنت حفروه ومرة ترى أنه تكون حفروه كبير ترى قبلوا تلقى ترى كنا بلوك منا بعلى زفلي ببهر زفلي خارين أبي بتشيزك عفار عفار تقام تيوب إذا بين بتشيرا شو يقولنا تحت هذا لزوم سبعت كارين أبتي سكون تلوز لهم بايتا لو أتري وانت بايتا أتري هو مجمع راتي ببهر بعلى سبت أرتيرو بزيت أرتيرو عمو
أتريهم شعوت بايتاك فوح الله خدمة تصير أبتبايتاك خسر عقل أنت حانت متنفسي أبزين أخي بنا إيرت روان كميجر أن نواد كميجر أن نسرح كميجر أبقود دم القسطنا اللغود كميجر أن إلا أن نبرعي لنا زي تعكب للاس نعاها أن خطف رسواسي بايت أب بايت أب أول أول حانت قبر أكو بيتي ودها طلع عايش كاس كا تسألك كات مت أخي بعد هني أخي كان يز قبر بقاعد تدخل عتيب الكام تدخل عتوه تسرح أب إيرت رازل تتجادل أيش بعد أب إيرت رازل تريك وال أبزين بس إحنا عاجي تجادل شيء صرفنا لقينا أيش بقول له أبزين تجادل أيش بحال أبدأ جيل الأوش تعدي كرتت يقول إيش قال حجي دك إيش عام سبع عامات كويلو إيش قال حجي كرتت يقول له إيش سوى من عاي تجادل دي تريك وال حجي عليه العاي عديش تسوقت أب إيرت رازل أبزين ذا لحتني عشرة شيح دولار نقبل كب كب إيرت رازل دكات تبي تسي نعم شعب حتى عاي خطر يوم دينهم كلهم تجادل تيو أيكون كلهم تجادل تسوقت أدي العاي تجادل إيش إيش قال حجي كرتت يقول له أبوي أنا بقول كأخزار كوشي العاي تجادل زاب إيرترا سرحت بعيدو على سنكول اللي هو أبز عادي أبلاس كأبز حلو بس ما راس عاد داس رح زيد كم سن عاي تجادلة إذا أبز عاي كوارز اللي أبز بس أنا أبلا شخص خسر يلا كم زباه أبز حجي فيسبوك بيتيز بيتي كنت بيتيز حصلوا بقوله مش هو دات أبادي رمت حكي سرزق تحكي فتيحات إلها وحاتا زها خنصر حلا خنكر علينا ده رح حجي أبز إيرترا ويبرامج كذا تجادلة يلا ولا بروفيسور ولا دكتور ولا أدمين زباه أبز بس إيرترا إيرترا ولا تبوي حاتة بوبوي بالنسول يتعرف دمجسنا زلغبت كا يقول يتصرف يسوق كابز غدا كابو مسترف غير قالوا ولا حاجه ابدا غدا تكبنا زغا ايرتراونات بتا ايرتراونات كان سرح زي ابايتات بلو حاجه بتخوتو باديرا زلكم سواد كادغور ناق دون صحو كنا فحركم كنا كعتكم بتي بايتا خو مچو انت ابز غدا ادما عنت يبلو انت لكم تامنوها كيدا بتو بايتا خو سرح احنا ابز غدا خسرح هلال ليتن معات تزغبرك بالو بكل بمسبيدا درجه اخيبا قال خبا زولو خبا لا بسلا كل دغر دمجسنا نحن بقول نقصنا من قصنا زي كنا سحب على من قصنا أنا ده شعبي هاي إنادو وكنت أنا شعبي هاي بعد أنا بعد هزبا قمبار أنا ود هزبا قمبار درجي فلت ولا أسرائي تفلت أنا كبزول السس كحش شعبي ترى هزفل شعبي هاي موت إذا بشعبي هاي موارزي شعبي هاي تقعد لا يأذي بأي تقبور أو هامبرجر نبلع أحب أنا تقعد تدي رأي أي حسوتي بلاك والله قلب أكل ترى خير حسوتي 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 عصرت شع زاق تأمل واحد كلكم كل عندنا خا أبايتا خسرحنا أبزي مثلا خسرحنا أتمنى قبر أبو ركوتها بمجسينا يكونن نقول يكونن هاجران تام بريتران تاس وأثنا زور ولا سبزور أنا أبزي أسجاس وأت أبزي مثلا أنا جهارون اللي زقبره تزقبر تزق أنا خبز غير أنا خبز ترفع عليه حساء عسى على نفسه حتى تعطوا لك كذا أبتزي لما تك أزي من نفسه حالك وأنت قاعد هو تخبر زحلف الله هاجر سل زقورة بسريحة سريحة بعد يلاك بدلي تميلش وكتب تبع لو مشيت وريد الله نرايا لنا قرب بتي الزراربا على تراين كتب ريتاتنا حساباتنا خلف السكوفوت يجلنا ابت الزراربا على تراي ديبلوماتا ما نسيناي دبلوماسي عين الزراربا انت تزاربنا تبو كن حر سمعنا خيلي دين بسرعه تنبيرنا نتو زلربا خن الزاربنا خيلينا نخيد كور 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 ور ور الله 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 اوكي سلام سلام دحان جوكم كلكم قبل على السكات هاتي قوم علي اوكي اسمع الله اوكي عايش أناس أنت حطولي دولار إيتوس كذي أحج كي جاجا خا مالبات أي فلات مي سلام كليتيو بام هلا حتى كليتيو حرج ما لس حطون تلك حتى تقربي ريتون تلك ريتو عمش هذا أنا حطوي مجمرة هقدم أنت قبل دليل له أنا سي بزعبة مع التسمعتاتنا عن توي ريم ناسي زخونا نقرن تولوس عدد كندزي إيدو اللي الكامو ريم نحاوي أن أبزي أكت الرملة كل جزي أبزي أكت ناسني كلها ناك دي عمد كيرنا لنا لك على تحادث هنقت كون كلا مع التسمعتاتنا نانا لعل قال بتقرى شاي نقت ولانينا كل جزي أبزي أكت درفنا ناي سمعتاتنا اندا سمعنا زولو تاريخات ناي سمعتاتنا اندا بلنا نخيد نيرنا زاور حزي أمانتي بملئتها عن توي قد أمرنا كمان ختم سميع كمال تيو. كل خاء تايك بالدليل له خاء أبز ساعات زي كل هنا جزانا كل جزء زربات هتيمت ديجين انتي على كل جزء زربات هت أبز ساعات زي كنزاربولو زي قبل أن زربات هت علنا جزء لنا
مس جزينا كيدنا ينا خن زاربو لز قب أنا نودت أبا خا أحن تحطك حد كودت أبا أنت وي أنت خطيب سامي عكاسي ودت أبا حونا بيرو أي أودنني أنا كم تشاين قلين حزي أود يكاب إيترا تمليس كخ أي أودني يتو بلا الله خا السخا لك كل سب قوم إيوتي تزوت أون كم تشون كدانون حزي إيوتي جينا نهزب نيترا دير لا خلون حجخ قبر الله يزبليو زلو تزبل زلو سلك قبر الله عيد بالدلو تخ تغير لا زوت أون كديعو زخيد علون سمعو مالنا مالتيو حجز زنك كزربات قاج انا المود طاب حوي ابزي اخذ من سله يدل لهو بليس با على سماعاتنا ايو خا ابزي دغاراچو يبلنا نحوات كلنا ايتراويانينا نحاد متكلينا نقاسا اسدلنا حدراخوم زيتات زي حو حجز زي ادمين كوين خزارب صنح حجون بعل ادفيل ناب حد وغن ابيلنا عين زارب ادفيل بليس كلنا زرب عند قطب يحوات هنا اب حد متكلينا دلنا اب حد متكلنا خاني كلنا خوينا نخيد بليس حوات ثانك يو تسامي اخوني نغنيلنا تحطوا حزام وطبخت من الساقه تحت تتكذا لا قرب كنكيت كنت سلسل رجال يحلهم Padre Angelo, Padre Angelo. Salam, salam again. Isma Allah Khude? No, Isma Allah. Okay. Anta ya qabul dali, tadaga gami na israsana ilna nizaraba, lana kullatna. Tom huwatna tasawu israsana, zahran kibid razin ba'al nab'ulo zallana, nab'ulo taqarribna zallana, nab'ulo zallana malatiu. نساتهم نحكن نتي كل مسمار لقنايم تسويهم أمو نزي أنت لا تسويهم كونهم حواتنا أنا أمن اللي تقي الناسي أنا نبقى سيكون نزلنا كلاتنا لك حدا هجر لك حنتي هزبينا مو نزي نجرات الزقاسي إيهن بهن كن بحال إن على تقريبا نزلنا بر كن بقى سيكوننا قال يوجن كريون كسم عن كل لقمالتي بك أصل إذا لونه وش تونا جرات زود بزح سبعة سنين كتي زتحاتة و ودت أبا ناي بحكي مالت الشم زقونه خون زي كأن كتم عصرت سلست زتحاتة تسي سلست أي كون نجار حتيتو إنبر تي عصرت زقون زيرو إزبلا نمن تاي كم زن خون علنا نحنا كلات نحواتنا أب حدا مسمار كوينا كأسيلنا بتحتنا كن معادن كن النقاط أفن طبوعي انت زي كوينو قل ازي ان قبرو زلنا ان تسألاتي حليفك مخابي تسألاي ناتنا مينين تايلنا تسألاي نافولتي قربي او وياني سومي اجي السوم سلزقون تسألاتنا ولكم زخور ري حواتنا اون ابزمي تقوم بهين بهين كبحالو فقاد سلزحابو تروم مالتي بتعني يمسقنو مالتي تروم أتي كالسي إرتراخة نخمزيهم تسويهم حواتنا معناته كلاتنا أبحاده فينا نحطو أبحاده سدرابيت مالتي أبحاده سدرابيت كندي نقراتها له معناته إتحاده أنا كمزي إزغدان أنا كمزي إزبالة كمزي إرساتي كمزي يريليو سو إذن سلزقوانا فعانا تي قداي كأني كلاتنا كوم أجيرنا كنريو لنا كلاتنا جن بخوف عينين تلانا تقمتو في الناسي حضرنا أين بلني نازل لنا مغناطو اتحضر سوقات مالاتكو كاب قزانا جميري جمر مغناطو كاب تفوتونا اتخن قبرو زلنا نفسنا حقيقنا خن قبرو لنا مغناطو سي نتحوقا كتنا خصولو نتوقين كاس ازي كعنايكو اكزيابي هرونا يفوتوني كالايكا اني اتك كون الخون ساباتكا بك ابتحتنا بسلام بفقري بحاليوت نحونا خن ريو ازي يلا وضوحواتي مغناطو I don't know أين حسو حسوتي إسرائيلنا نقبل الناس أنت رأى لما نعيشت بنتو خي الناس جبوا أيقونا نمو كلاتكم أبز سمعوا نزلهم بفقري بلوبة بكل نجار تسمع معنا كن جبرو زلنا إزي إز لوبة كباي جميرو كله نزلهم كبحجنيني وكأني أنا ما بحك إزبل
ኣለው ጀጋኒ ኢልና ኢና ሓሊፍና ሂብና ስቕ ኢልና ነርና እሞ ካብ ሕጂ ግን በቃ ኣነ እውን ክዛረብ ክጅምር እየ ማለት ስቕ ኢልና ኣይንርእን ኢና እቲ ዝግበር ዘሎ ምናልባት ብዓመፅ ቀረበለይ ረሓቀለይ ድፍኣዮ ክደፍኦ እዚኢታት ኣይድልን እዚ ስለዚ ድሊ ወዲወዲወዲዝበሎ ማለት ትቋራርፀካላ ፅቡቅ ጌርካ ሃዘ ንሰርሕ ኣሎ ትስማዕ ኣለካ ቀፅል ሒዝካ ቀፅል ትወድቀካ ነራ ሞ ንኸም ኢለ መፀካ ነረ ቀፅል ኦኬ ሕጂ ንዕኡ ነቲ ክንገብሮ ዘለና ኩላትና ብሓባር ክንሰርሐሉ ምክንያቱ ቀረበለይ ረሓቕለይ ኣይኮነን ኩላትና እቲ ቦታ እቲ ጥጡሕ ዝኾነ ቦታ ከነጠጥሕ ኢና ኩላትና ሓር ጎፅጎፅ ንብል ዘለና ሓር ጎፅጎፅ ኦሬዲ ተወዲዩ እቲ ተሪፉና ዘሎ ንእሽተይ ስለ ዝኾነ ብትሕትና ኣሕዋተይ ንወዳእ እዩ ንፈፅሞ ታንክ ዩ ኣራይ የቀኒልና ኣብቺ ክዳ ኣብቺ ወጣባ ሕቶታት ትመፅእ ኣለዋ ሓንቲ ሕቶ ናትካ ዝሓለፈት ንዚኣ ናይ ኣብቺ ወሲኽና ሕቶታት ዘለኹ ንምልስ መት ኣብቺ ሃብተ ኣብቺ ኣብቺ ሶሪ ፀጊምዋ ስለ ዘሎ መፂኺ ኣላ ሕጂ መፅለ ወዲ ጣባሕ ወይ ኣሸ ሽዱሽተ ሕቶ ሰዲደልካ ኣለኹ ብናትካ መሰንጀር ፕሊስ መልሰለይ ይብለካ ኣሎ በዚ ኣይሰደዶኒ ናባኻ ሰዲድ ኣሎ ወጣባ ወጣባ ሰሚዕካ እንዲኻ መፅአና ሃደ ኣረ ናይ ኣሸ ደልየኒ ግን ናይታ ቀዳሚ ሓንቲ ሕቶ ካላትካ ዝሓተትካ ብምሃሎ ዝሓተት እንታይ ትብል ገምሃሎ ክደግሚያ ዶ ትኽእል ኣለ ክዲ ኢኸ ገምሃሎ ቁወር ኣለ ክዶ ቁወር ኣለኹ ወዲጣባ ገሚያ ትሕቶ ገምሃሎ ያ ሰላም ሰላም ከመቀኒሓ እንታሓኒና ኣነስ እንታይ ኢለ ወዲ ጣባ ክልተ ተጋራጫዊ ሓሳብ ዓንቸው ሰሚዐ ማለት እዩ እንታይ ኢልካሲ ኣፍታ ናይ ኩሉ ሲ ድወፅማሲ ኤትራሲ ድገብረላ ያ ትደሊ እምበር ድዛረበላ ከምደይደሊ ንስኻ ፀቢቕካ ካባይን ላዕሊ ትፈልጦ ኢኻ ማለት እዩ ሳያካቲ ፖለቲከኛ ቀንዲ ስለ ዝኾንካ ማለት እዩ ሕጂ እንታይ ክብለካ ደሊ እየ ዓንቶ ወይ ንዓይቲ ኡደኒ ኮነትን ኤትራስ ንዓይሳ ብኡደኒ ይብላን ካብ ምቻይን ፒሮይን ስረይን ሒዘ የ ወፅያ ነደይ ዝገዛእትለ ኢልካ መሊስካ ከኣንኻ ንኤትራካ ጌናካ ትሓተኒላ ኤትራንካ ክገብረላየ ኢልካ ሕጂስ ክልተ ተጋራጫዊ ዘረባ ሰሚዖ ሞስ ነዚኣ ክትምልሰለ ደል ወጣ ኣባ ተረድያትካላ ኣይቲ ውደኒ ኣልካስ እንደገና ከዓ ውደኒኣ ክገብዋነስ ንኤትራስ ክገብረላየ ክገብረላ ሲ እዎ ተሓተኒኣ ኢልካ ካ ክልተይ ማለት ጋራጫዊ ዘረባ ሰሚዐ ማለት እዩ እዚኣ ክምልሰለ ኢሎ ነፅረለ ይደል ኣለኹ ኦኬ ታ እዛ ስለምንታይ ኣበይ ናይ ሓሳብ መፅያ መሲልኪ ኣብ ናይ ምሽ ኮንትሮቨርሽል ዝኾነ ሕቶ ሓትኻን ድም ሌትሰይ እቲ ዝነበረ ሕቶ ኣብ ንምንታይ መፅያ ከዳዕ እንታይ ጌርካ ዶ ገለበለ ዝበሃል ዘረባ ምሽ ሕጂ ከዳዕ ሓደ ከዓ እንታይ ንወታደር ዝነበረ ብረቱ ንፀላኢ ሂቡ ከዲዑ ማለት እዩ ብከምኡ ዝብለን ዘሎ ሰብ እምበር ንክዳዕ እተኮይኑስ ክልቴናስ ከዳዓት ኢና ኣብ ሕቶ ከዓ ተበፂኢናስ ንዓይ ኤርትራውን ሓንቲ ውደኒን እያ ኣነ ፒሮ ነራትኒ ናይ ሓርካም ኣደይ ገዛእትለይ ካብ ምቻ ከዓ ነራሃኒ እዚአን ሒዘየን ኢትዮጵያ ከይደ ንስኻ ግን ሰማእታት ዝወደቕሉ ብረት ኢካ ንፀላእ ኣረኪብካ ኤለዮ ማለት እዩ እዚ ሕጂ መልሲ ንመልሲ ንክወሃብ ከሎና ነታ እቲ ርእስቲ ኮይቱ ብሙሉእ ቲሓሳብ እንዳክርኢናስ ኣበይ ናይ ሰዓት እዩ ዝቃል ዝተዘሪቡስ ምተረዳእና ነይሩ ማለት እዩ ቶም ዓንቲ ወይ ዝሓተት ንውን ኣበይ ናይ ሰዓት ይኹም እዩ ኣብ ካልእ ሰዓት ከምኡ ክብል ኣይክእል ኣብ ካልእ ሰዓት ድብሎ ኣነ ህዱእ ነገር እዩ ተጋዳላይ ከዳዕ ኣይኮነኒ ኢለ ናይ ሕልና ርኢቶ የ ትገብር ስለምንታይ
ህዝቢ ኤርትራ ፋሚሊ እዩ ቤተሰብ እዩ ስለዚ ኣብ ከምኡ ዓይነት ዘናህር ቃላት ክንጥቀም ስለዘይንደሊ ይኸውን ድብል እምበር ብዓይኒ ሕጊ ተሪእኽዮስ ሓደ ብዘይ ሕጊ ዝወፀ ሰብ ሕጋዊ ይኮነን ወይ ገበነኛ እዩ ክትብሎ ትኽእል ኢኻ ሃገራዊ ኣገልግሎት ከዓ ጉቦ ኣበርኪቱ በቃ ገዝኡ ፀገም ቀዳድ ናይ ገዛ ክውትፍ ኢሉ ድወፀ እምበር ነቲ ሃገር ዶሙን ረሃፁን ኩሉ ግዜኡ ስወፊድላ እዩ ካብ ዝብል ሃዳመ ኣይብሎን እየ ኣነ የ ድብሎ ሕጂናተ የርኢ ኣብ ዓይኒ ሕጊ እንተመፂኻ ግን ኦረዲ ኸይዱ ማለት እዩ ከም ክዳዕ ክትሪኦ ትኽእል ወይ ከም ጠላኖ ክትሪኦ ትኽእል ወይ ከም ድላይ ካቓላት ክንጥቀም ትኽእል ትኸውን ንዓይ ግን ኣነ ንኤርትራ ወልሓንቲ ስለዘይገበርኩላ ንኤርትራ ክገብበላስ ሓላፍነት ኣለኒ ትጠልበኒ ኣውንቲ ሃገር ማለት እዩ እዚ ሕጂ ናይ ሕልና ርእቶ እዩ ገምሃሎ ኣነ ናይ ኤርትራ ወላ ሓንቲ ነገር ኣይገበርኩላ ዝኩሉ ሰብ ክወፍር ከሎስ ኣይወፈርኩን ኣነ ካልእ ካልእ ዕላማ ነይረ ምናልባት እዚ ሕጂ ዝገብሮ ዘለኹ ከም ዓብ ኮንትሪቢሽን ትርእይዎ ተኾንኩም ንዓይ ብጣዕሚ ኢምንቲ እዩ ኢምንቲ እዩ በዕለይ ፈሲፈ ወይ ፕሮዲስ ገይረ ተዛርብኮ ዘይኮነ ኣብ ተመክሮይ ዝረኣኽዎ ኣብኡስ እንታይ ይግበር ኣሎ ታሪክ ክነግር መፅ ማለት እዩ ስለዚ ብዙሕ ሓላፍነት ኣለኒ ብዙሕ ዕዳ ኣለኒ ክገብሮ ዝግባኣኒ ማለት እየ ብውሕዱ ከም ዓብ እሹን ዕዳን ገይረ ንወስዶ ኣነ ሃገራዊ ነት ምዕቃብ በታ ዘላትኒ ተመክሮን ክእለትን ነዚ ጀነሬሽን ነዚ መንእሰይ እዚ ክእክቦ ክሰርሕ ክክእል ኣለኒ ማለት እዩ እዚ ማለት ኢኖ ኩሉ ሰብ መሞይኡ ኣለዎ ላሓማይ ክልሕም ጠዋይ ክጠው ዘዋላይ ክዝውር ፀሓፉ ክፅሕፍ መዳሪ ክምድር ኢኖ ኣብ ፖለቲካ ዓለም ዝሳተፍ ከዓ ጎስጓስ ክገብር ዘመሓድር ከመሓድር ብፈርድ ክዳኒ ከዓ ዳኛ ኣለዎ ማለት እዩ ሰብ መሞይ እዩ ዝገብር ስለዚ ኣነ በታ ዘላትኒ ንእሽተይ ነዚ ተጋጊደሎ መንእሰይ ኢሎ ኣነ ዝረኣኽዎ ከምዚ እዩ ኣብቲ ናተይ ጌጋ ከይተኣት ከምኡ ዝበሃል የለን ንሕና ውሕዳት ህዝቢ ኢና ብዙሕ ዋጋ ተኸፈለ ሃገር ኣላትና ብሰንቀይ እዚ ናይ ሰብ ረብሓ ብድሕሪ ዝደፍኡና ሃገርና ኣብዘይ ሽግር ከይነውድቓስ እንዳተኸኣኸኣና መፂና እንዳተደጋገፍና እቲ መንግስቲ እውን ጉድለት እንተለዎ ጉድለት ኣለካይድና ግን ነቲ ጉድለት እውን ኣብ ጎኒ ኮይና እንዳኣረናን ተፀጊና ማለት እዩ እንዳኣረናን ኮይና ኣብ ሃገርናስ ኩሉ ተሰካፊና ከነዕብ ኣለና ዝብል እዩ በዚ መንፅር እየ ዝኸይድ ስለዚ ኤርትራ ትእውደን ንበር ዝበሃሎ መዓት እያ ትእውደኒ ስለዚ ትዕዳ ከፈልቲ ይክፈልን ካልኣ ርእስቲ እዩ ግን ዋላ ካብቲ ኤርትራ ትእውደኒ ብኺሎ ተወሲደዮ ሓንቲ ግራም ተገይረ ይኣኽልኒ እዩ ብመጠን ተወሲድዮ ብግዜ ተወሲድዮ ከዓ ክሳብታ ሂወተይ ትሓልፍ ኣብታ ሃገራዊ ደንበ ሃገራዊ ሓድነት ኮይነ ንህዝቢ ኤርትራ ነቲ መንእሰይ ነቲ ህዝቢ ኣብ ሃገሩ ሙሉእ እምነትን ፍቅርን ሓዲርዎ ኣብዘ የድሊ ትሕቲ ሃገራዊ ሕልክላክ ከይወድቕ እጃመይ ከበርክት ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ እታ ሕቶ ቀዳመይቲ ናይ ኣሼ ወዲ ጣባ ጉጅልኡን ጉጅለ ከዳዓት ዝበሃል ስንታይ መልስኻ ኢሉ ባይዘወይ እታ ቀዳመይቲ መልሲ ጉጅለ ይብለይን ኣነ ኣብዚ ኩልኹም ኣሕዋተይ ኢኹም ኣብ ዝሩም ዘለኹም ኣብ ፌስቡክ ዘለኹም ኣብ ፌስቡክ ዘለኹም ዕርክተይ ፍሬንድስ ዋላ ፎሎወርስ ናተይ ከዓ ብዙሓት ኣለኹም እዚኣ መዓልታዊ ምሳኻትኩም ብዛዕባ ሃገርና ንዛረብ ኢና ኣብ መሰንጀር ይኹን ኣብ ካልእ ብዛዕባ ሃገረይ ንዝኾነ ይኹን ሰብ ክድውለለይ ድልውየ ኣብ ዕረፍቲ ሰዓቲ ኮይነ ወይ ስራሕቲ ደይብለይ ክንዲድላይ ግዜ ይውሰድ ክዕልሎ ክእል እየ ክንገብሮ ዝግባኣና ብሓባር ኣብ ሃገራዊ ፅምዶ መዓሲና ኢልነው ሕቶና ክንሓትት ንኽእል መዓሲና ክንገብር ንኽእል እዚ ብዘይ ምርብራብ ሰርሓሉ እዩ ስለዚ እሳቶም እንተኮይኖም ቶም ጉሩፕ ዝበሃሉ ፅቡቅ እዩ ማለት እዩ ሕማቅ ኣይኮነን ንሃገራዊ ፅምዶ ንምዕባለን ንሰላምን ፍቅርን ሃገርና ንምስራሕ ፀገም ኣይኮነን ካልእ ኣብ ኣዕናዊ ጉሩፕ ዝበሃል የብለይን ጉሩፕ ዝበሃል እውን ኣይፈልጥን እየ እዞም ጉሩፕ ፖካ እዮም ዝብሉኒ ንዓይ ተጋደልቲ እዮም ካብ ዝገርመኩም እዞም ተጋደልቲ ከዓኒ ኣብ ሓቂ ደው ዝበሉ ተጋደልቲ እዮም ሰብ ክዝለፍ ክፅረፍ ከሎ ክፈርድ ዝኽእል ኣካል መንግስትን ህዝብን ትሕግን እምበር ካልእ ኣይኮነን ኢሎም ደው ዝበሉ እዮም ከም ጉሩፖ ገይሮም ወስድዎ እንተኮይኖም ባይዘወይ ኣነ ብዙሕ ፔነትሬት ገይረ ኣብዚ ናይ ፌስቡክ እውን ዓዳዊ ምትእኽኻብ ኢለ ዝተዛሪበ ሓደ መዓልቲ ፕራክቲካሉ ከምኡ ስለ ዝረኣኹ እየ ስለዚ ካብኡ ንውፃእ ኣየድልየናን እዩ ሕጂ እውን ናይ ትምህርትን ናይ ፍልጠትን ጉዳይ ኣይኮነን ኩሉ ኤርትራዊ ዋላ ተዓኳይ ድንኩል ደፊኡ ዝሓድር ፈላጥ እዩ ኣብ ኤርትራ እሱ ኣነ ደይፈልጣ እሱ ዝፈልጥ ኣላ ታሚስጥር ማለት እዩ
لذي كلنا ببع هنا أبكتنا نقبر لذي بروبورد بهاليلا ويجيلا بهاليلا كدعت هنا يكون تجادلتيو تجادلتين إثراو يعنيو أبتي هجراو دم بزلو سواتيهم كم نعيد الرخوني بزحتة أبنائي أهم دم بزلو من سات قليهم أو أدازيان قليهم أبتغري تغريني قليهم أبزح نقدر اللو إثراو يعن مساي كونتاكت اللوم أنا تقامي له بلوك هاي قبرني كمعدو فتن كأرمو فتن أمج أرشا في اللي أبقى أميكا صار تحد إنك مزاي دولا في اللي أبقى أرد نقول نقدفو هزبي إثرا يوصل هزبي إثرا يوصل إيد من مالتي كان أي تحطون أي أبناي قال كيد كاس دي تزار بزبور كومو يحاتي تمني أشي أبي التفل علينا أي فيسبوك تعدي لغيدة عدي مومن بغور خيد من اللي سلومي سلزي أي تخيد نخان زبور كومنس قال بزعب عرقي أبزم زنبورو بودبالو ومحجي أبز حالة فرقزية إساس زر إذر كومم إرترا شكوركم بز أرفونا النورو مالتي أدلاي كون الزحماء إلوم زنبورو بزولوم زلو نعرك دارك أشما قلت أقينهم مالتي أرخي بمنا بمسجر تراخيبنا أنا أول حمد الريتاي بالليل تتصرف كل نوع حجر كل نجر نتهدر واحد إنك كل بس دونه بالله هاي اللي تبع هينا أبتي فلت كاو في اللي في اللي يا أمي تو إساس في اللي نحيدنا جن هذا لو أنك إنهم تتصن خلينا كنت أرار في بنانا لنا تسوى معنا تعاري أنام سي إساس ولا مسي إتراشكور رتبه هينا مالتي I think إتراشكور دلو بلتو مثلني إساس جن كان بحدش كتسيل والله انتهي تنسجن اي رد عناني كان عدي زبلو ود الله حدا ارزنا فيسبوك زارب مسوون تعدي ما خيدة تزاريبة زحجز كل زع لكم يا تزاريبة وهل حدش نقدر يقولون انا اتودي حجون ابرسناري تناكم يا زارب هاي كلني ناي كالو السبات ناي بتر لبامات بالالو عدنا بتر لبامات بدحريت كوينو من ودس ابا بولو بطوتو نتروم كنزبولو حلو بحليفو نزروم كنعتو اينا كنرأينا زروم زين عويانا ايدو غلس قعم البالي بس حمالتي نو ادلاي نقر اي مسننني زروم ناي ويانا تغينو ينو كونتريبيشن دي بولو تغينو هادراو يروم من حدي كوينو وساني هزبير تراي تدقز اللو بياسفورا نوشتن زروم من تاي تاي اسواتو قبل انتاي وقتو غيرو إثاثي زعر هو أجدا جل بزح زار جد ترجو ما يكون أنا بزح كزار واللون أي جلني مالته نايم ترى شو حتى إبي ألف إذا بيجرم 99% تداريهم قال جاتهم 1% إتراوي أيكون ندبل بزن كلت ناي فيسبوك إثاث زرع أو تحدقاتي عربي ولا ودي كومي يدبها حقهم إليهم قال يبلن اللهم I think سب قال يوم من النت مقايم سوي لما تبقى خام على بحساب ينو تبلس كايوم ويكتمل لي سلم تدير لها عقامة بلوخا قال حجي أنا عقامة كان سب نقلي مقبار ناي ولك أتمل كتير يا دوستو لذي أبزق هذا الساتوفو إيرتراوي عنهم إيرتراوي عنهم تفلا لي بوليتكا وحساب اللوم تقاومتي إيرتراوي عنهم تأمود بسنة سرعات عجب أبزي من نستي بعدل لون تيلو منا كنا استمرهم نفط أبدن بنا خنا نصوم نم وزحت وانت ما لي سامي ما أبزر لو زرهم حدي وزحت ما لي سامي زرهم زين هاجرا أجندا زلو نهر تراوي أن نيدك أب أجندا يو أب حد النت أمن أب الأولاد النت إتراز أمن أب كتس النت إتراز أمن أب ونا هاجرون من دستون كينو في اللي أتو أزبيبو نزمت سرقة حنقو فايلو قبل بس نسرعت للي أتقميتوا هذا راود نقول حدنا نزحلسه بزحقف أبتفل عليه ناي محراوي تساتفو أبركتوتات ندك سواءات سبومات إيرتراويان ندك نسونكولان سواءات ذهب حباس درابيت كي ترفه أب عالم مزدلو إيرتراويان أتحرب أبيرو كاب جبا أمون ناي ملأخن ناي تليفون كساب أب إيرترا زدوا لندا قبرو عبي بارسبيت أمين تساتفو دقاف زقوريو بزي تمالي نسون كلنا أما إيتا شحات دولار ولا وقا خم نفس وقت إتراو يواتا أنت خينو نزل أجر قبل ونسب يوم زبك السنزل ليكا بتعامل في مسجون وزقبهم هاجراويان أكايتنا يدرون
شموم طايسه كل لكن كلهم كابتي سوبر ادمين جميلهم سقعت مجرشه زلو ادمينا غيزيو ما وفيهم ليت غيدقسو قطره غيدقسو ابزنا يكون يل 10 ساعات استغبر قص عساتون بطعمي بزح عبيت نجرات تغبري لذي نزور زمهرام مالت انا الوغني لحزب ايترا مهرام نتوم سنقلاتنا باع منا ادكستو ابكستو انت حوي تلك حرج بها حتى ما كانت تسيتي حتى شجارات سيتي ما قالوا من دولتهم سنقلان يلو تسع بحيلي غير ترفي شجارات ستهم قاس باكو تقينا عشر تستمون ايت عشر تنتوم سنقلان لاهلهم رغم جوز باسي تمال مع الى عيسى يقولوا قالوا كلهم جم عبيتنا يدرون دي كاب جبون جنزم دواتو مش كل عالم دا ترخو كم دا عينت بتعم زحجوس زحبن ايتراوي نيح مورال كحدث زغير صراحة بصراحة مو إذي نايتقارو رومي كاحتو كتتزارب نتوم بحالتو ده حفري أنا ده حرحجة عدد القبري مثلاني بير تراو نتوم أنا واقع عدد يأتوا مني أول الدرق نايت اتو تخيلكم رومات أبزيحكم ويب سايتات أبزيحكم أنت أب ديجيتال ويانا أبزي ببر من كسعاس هر هاقرا وحد النتنا عقفنا نسأل نهرم كالاقن تهاقرنا تروح نقو نتسورة مع تولو بحنس أخن تقولون للناس تسورة بزح نجارات دعاء عمنا خنا بركت لنا بيكوز هجرنا إسرع عمت أو حماء يتانيها لذي كوانات مليون نجاري أبن ساعة زي ويدا يتعدلنا نبر أب كنزا عينة تنبواتا تتون كنزارب بالكسبات يكاي يكني يلوكا خنبهان أيتو بغني نيرو لو ما عدت زبرنا يمدبو نازي مدمدم تاهم كبر اتوم أب فيسبوكات كمان زيد اللي نجار أب سرفن جلن بيديهم سويهم كوفي لكم تسامع سوات عقد معي ببرايفت كزارة من زخ الشر تلاقي عند هركوينة إذا ولا لي يرغب إني ولا أبرايفت ودي شر متقابلني هاي عطوني هذا هذا جزء على هذا الناسي بزح نجار الله فورس ميجر كوين ودي شر متقابلتون الله بدعي مزراب حماقي أنا أدي شر متقابل مالتها يكون كل ولا إبراهيم أبدا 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 لنا حلافنت ناي ذيكا تاتنا خلق بران لنا كوم عين الزلوات نقدر بفقر نخيط في اللي أتنا خلق نطلبه يغني اللي تنك نغيد دحانتي طبوتي حساب جن كبور متر نفسي أخبرك حسر متر نفسي حسرك أيو تاي مسيركم كل لا يكون إذا أبزت أكمنا الله زلنا إرتراو تبل زمسة تجارنا جي أبزار ربنا كبر زلوا سب كوينو تجار لا يكوينو كجاجة يخد كمول كسب كمول كسب جي اتسم جين حوارا وسلزقنا رؤيتنا حسابنا نقفيتنا هنقرب كلنا دبلوماسية وكالات نتكلم أبي أولو سوري أنا تادوني يكوت زاري بيت تادوني يمبر يا ت ت أسون عن هم ودي خفيتو جن تزار أربعة قالات نتقم مرلو أنا أولو نسرع سرع يدولو أنا تجاجي العلوات أحاي بالني سرع بك سرع سرع يدولو this my ناتي نيتشري بك أتفطري استقال سرع من ألوات تيتولو وي تجاجي العلوات بالجن ليه بقاي بالعواي وسيلواي أنا أبزوب حدا من مهدار بعد حدا كوابي إتولي لعبي في سنتر كتما مالك ناتي وراء أثمانينت زيرو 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 كتني كان إسران شون من تاني كم تقول لي إتراوخا بسلستة بيت السبيع المسكرة زي قلنتي تلابيسة زحادة كسبية مالك يعطينا ريفرندم جديد ميتسة زي قلنتي دوسط كسب مالك مبقى لي تولد دي إتراوية أبي ورجحات الكاني أبا أبي عدخات الكاني أبا أبي توليد كات الكاني أسمرة إذي بوليد كوم الأخت اللو That is my message دابوي لي بلي يكون كون دابوي أبوي تولد اللو عدل اللو خد فلاسي لبال
أدي تولد كل عدقة أزاي حبها أنا تولد كل عدقة أسمرة بها سلذا أنا إيرتراوي أبتحت زي كونتكست وأبتحت زي الزرب أبتحت زي الملس عدامة إخاتي لكم نجم ترى لهم عدامة تولد ترى لهم غندر أتون إنكم قداي ما تعبون كتوم سيد كل منهم زي أقول لكم دلي أب إيرتراوي أنت لم تجن حماة نجارله كسرنا فكم دلية سمتاي تقولوا حلقوا العجامة تقول ما نفت السدل ما عجامون عبد اللون أنا عجامة الزخون وعجامة وتاي تجمع الله عبد اللون إيوه هيك وأقول أنا وها خلا كتاناي أنتي تي حسابات ترنا فلنا بسبو ترى لا دينا خن كيد مثلا تزار أربانا أب مالسي روت بالنت زلو خون تسفا يقدر نقول لنا ترى لدينا مثلا كنت كي بوزعي قايل لنا عشران شديشن سبا حسر حسر عبد الله كن كي المثلا وطابا مايك دفلي وطابا حسب مايك دفلي اوكي الله خاريخا قرقش قرقش دي حال كان قرقش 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 الله خو حرايح نعمي أنت وي أنت شو من تقولي لك أنا يا رجل ما يكان تعريخة يا نخيت إيه حد يسمع لهم تسمع حد ترى بيلك غلط في الكاتب مرحبا أوه حد ترى بيلك قال لي تبل ليش حسب رجيس كان حليف كان ليش حسب أبزين نقول له ما ودي إيه ما حد يسولك تقول ده أنا حد ترى نوي حد تبل حد يخذ داربي بدخلنا بين thank you بمجمري أنا زي وانزي كون خون أدل زهابونان نزي وانزي خاء برهو لخبلنا تنة تركيبنا هاجر تركيبنا الحلفو سماتاتنا وترو أي زكرو قد إلا خبل دزالي ودت أبا بتعمي يمسجنكا وهنا يتفون هاي زي بمعان تعدم كونكا نايز كلو حتو نخت ملس وينتي ابر اسيخاز وردي ادرع نخت ابزمت اي خامسة نحن كان نخت واسع اسفز قبلك بتعمي ازد نقك اول كاوي هيواتناتك بزخون السب اي ملكوتوني بزخون السب ناتو اول كاوي هيواتالو اتزعب بي انا ازا امنلو ابس عزي سب أب زنبرت نيرا قدف أنا تقاومن يرى خمس جيران أب يعني رمو قن حجيجن سب كواي كم مهار ثلاثة عامس بولو أنا خب سمع أربعة عامس كوينو أربعة عامس بولو نزل هذا الدقين كايو لنفس وقف نخترد don't kill your time أبتي جميل كايان أما علو بقو نخترد صحة قويزة لخا علامان ناوت رأيته كور مهنياتو حماق كم زغماي ندحري ترايز قوتكا دحركا أبزل لهم عبيتي حواتنا تقللتي بدعمي I'm so sorry أزبزل لهم معان تخطة تزوء على أنا بتعم تسمعني مهنياتو خباكم أي تبين سلزخونكو أياتاتي يوكم أبواتاتي يوكم بدعمي يزخبروكم إتي مغلا بيل كان سب كم زي خاتب القلق قللكم أبزي ندعي مسكبروكم أي كيبني زعين الزروازي زحت وقت حتى وزوع عليكم لما عندي I'm so sorry بالطعم تسمعني وهنا تب خم وعينها تكا أتبيكمني كل تمر تخابكم بزح نقدر كأخذ بس لزخمكم please أبكم معينتك توردو قليتها يكونا أتي حماق قالت ذات لا جمع حماق سمعنا لزبولة تو حبتنا بتسيتي تقدري I'm sorry بطعمي قنعت الله خبلاخ إليه مهنياتو طعم زر باسل زي كنا ديبلوماتيك زخوانا قالاح يركا بخالك قالات كتوكو وصل تخل نعوون سل زملس كرنا بدعم يزا مسكنكا ولد أبا أنا حانتا يذكر كم حالة في دل ملا كلاتنا أبزلنا إفتوانينا زخوانا سب نزخوانا سب كمزن نزخوانا سب ريتو أخي بخيري نزخوانا سب كفردقن مسال يبنو بدعم أبزي قليهم عدلتي انت خاتب لو تكون تدليو زي من النت قال لهم
وسنت ناي هيوت بقى خمزي من السنه عينت قلمله بزحنا قال نسمع لنا اذا صبقه يكون حق مخان انت عينت كان مفلات صبقه اذا كوبال توكي ان نحل حنا ابغيغا زنبر سبز الرمولو زي فلت بوليتيكاوي جيو بوليتيكاوي نا ايرترا زمهرلو ابغيغا زنبر انا ابغيغا نيرمو نسناتم تاريخ مهارلو الى مهارلو بايتامبر نسخه 50 خان نسخه 50 خان نسخه 50 خان كيو نصرفك براولو انا صرف تلاه لي ابز بوتا صرف علي انت لاه لي هوني كتشحل من لو الله خلقي كتشحل من غيره كم تولو انا فلتي فلازي انت يا خبل دلي انا متى ارى لمن مهار النمبر كم زي سوبر كبرت حدثتكم كنا ابزاي نغرب عقمنا نفلت اتي زبهالك ابزي دبلوماتيك قالات نتقم بليز بزحك كنا ابزي ازكو بزرم زي استغبر نغركو هايلنا نزاربلي هو تايم هابني اولو تايم تايم الك حق صحيت كنزي تزاربلنمو تحساباتي كترنفو حجي انت يدبل دلهو اوكي 2 مينيت ثانك يو راك 2 مينيت تقلل الثانيه مهنيات بوزح عندي عقل غيره حجي عقلك انت سمع عقل غيره انت حجي بتاع قند مين بوينت ناتيكاتو ابزي حجره وهيوت ابزي بوزح نغري تسريه ب بابليك كمزي سوشيال حجز نسو ادي نسدراتو ادي نتصقوم دي ولا نسن كلان بوزح تغيرو ابزي حتو ها هنا نزاربولو مالك كلاي بزي جيوبوليتيكس بزحات ممهران بزحات ابزي من كان خريوم كسمعو مزي قنهو بزحات هالو ممهران نويان حمم رسو خوينو من صرر زتولا بزحات ماتالو بزي ساتمون بيدوم غيروم اذن ريو زلنا خا دمر وچيت وحل لاي كل نتب اكل كوين اب هاجر دلو نتي اب دغو خوين بغنزو نتي اب ميديا خوينو I'm sorry. That's the media when I said how guru. Desirab, when I said how guru, when I said how guru. The hell of sab, buzuh, abar kutu near away. So let's say abar kutu zi, nahna in rushu anina. Biz takkaman, day takkaman. Haji. Wa, sahaban kagara takham sivlikha, sahaban agulut kam sivlikha, sahaban. Ana khawz gawar kuwa. Asar tagara mal amatat ab agulut, wadit abbaz gawaro. ابزو حلات عامتات موخا نويان الشرقه زدربيا وطاباز غورو كاماتاي كم زايد يامن بول كيك زارم مالك 10 تغل مال عامتات باغلوت كبر كلو خزفرخو نيرتران ودطابا او كابز جمر ابزا ميديا نمو نو ابلع لويان زغورو عوت ني او ناي ودطابا يزازو بوخا نزل عالمي كخبره مخنياتو سبس غابتا مو داتا سغاب سو ايصبيني ابزي حجي وان زغبرو تكبر نعي جغناي سلازي ممزناي زخونه نو على سبس غاب سو ادو غلمله ني ايرتران ايرتراونتن اب دلويانه تشي تشي نخدبل زغبرنا ود طبا وشطا مشاطان غولغول زحبا ود طباي بتعم خا يمسكنو حنت خا كوس خلا زلغن كلهم بتعم يمسكنكم ابزلهم تغالبتكم كا قصلو مهارونا بزحنا كمرت خباكم بزحنا نتبى احنا زير انا بزحنا غير سرزر اخو لازم مسمولا اخبرت ازي اذا مسكنك ازي بليز كيب جاست موف بقى نقميت اتونچف ولا حنت اقمي خالد تطوز بالسر يدن باخا خالد بتعمي اذا مسكنك او لوخا او لوخ بالكاي تنحي تحفي خدالهم او لوخ بالكاي نعها